حضرت محبوب سبحانی غوث سمدانی سیدنا عبد القادر جیلانی سبحی تو رضی اللہ تعالی عنہ اللہ تبارک و تعالی جل جلال و من والو جو اوہو مقبول بن ہوا اوہو مقبول بندو آ جو اللہ تبارک و تعالی اینا بزرگ کے ایڑی شہرت ہے ایڑی مقبولیت عطا فرمائی آ جو ماں سمجھا تو تا عالم اسلام میں کو بھی خطو اڑو کونے عالم اسلام میں کاب ایڑی سرزمین کانے جے سرزمین تے حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سا عقیدت ای محبت کرنے والا موجود نہ ہو جن پوری روئی زمین میں سارے جہان میں جاتے بھی کو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چون وارو آ اتے اللہ تبارک و تعالی جل جلالہ و من والو جے فضل ای کرم سا حضرت پیران پی رحمت اللہ تعالی علیہ سا محبت کرن وارا تو کے ملدا مجادہ غوث پاک رضی اللہ تعالی عنہ جے لا حضرت مولانا جلال الدین رومی رحمت اللہ تعالی علیہ تھوڑن لفظن میں تمام بڑی گال کیا سند المقام ای مرتبے جے بارے میں مولانا عارف رومی رحمت اللہ علیہ ارشاد فرمائے تو درود پڑھو ما تواجے خدمت میں عرض کندو اللہ اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد و آلہ و صحابہ و بارک و سلم تسلیما اللہ تعالی جل جلالہ و من والو جو پیارو بانو ارشاد فرمائے تو غوث اعظم درمیان اولیاء چون محمد مصطفی در انبیاء گال تمام تھوڑی تو کرے پر غور کجے تمام وڈی گالا فرمائے تو تب غوث اعظم درمیان اولیاء حضرت پیران پیر رضی اللہ تعالیٰ عنہ جو شان اللہ تعالیٰ جے ذات بابرکات ولین میں ایئے کہوا یعنی غوث العظم ولین میں ایئے شان واروا چون محمد مصطفیٰ در انبیاء جے نبی کریم جے ذات بابرکات نبیل جو سرتاج سردارا اڑے نمونے سا اللہ پاک جی ذات بابرکا سیدنا عبدالقادر جیلانی کے وری ولین جو سرتاج بنایو آ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سا مشابہت یا مماثلت کون تھو جارے بلک تمثیلت ہو جے تمثیل جارن میں کو حرج کو نہ ہوں دعا حضرت پیران پی رحمت اللہ تعالیٰ علیہ جلالہ فرمائن تھا تجی نبی کریم جی ذات کے اللہ تعالیٰ تمام انبیاء جو سرتاج سردار بنائے ہوا اوہ مقام تمام متھا ہوا انہی مرتبے تے کو پہنچی کو نہ تو سگے نبوت جو مقام سبنی مقام انخواہ متھے آ پر وری ولایت جے مقام میں اللہ تعالیٰ جی ذات بابرکات ولایت وارے درجے میں جے کو شرف ای مقبولیت پیران پی رحمت اللہ علیہ کہ اللہ تعالیٰ تا فرمائے وائڑو دنیا میں کہیں اب ولیہ کے کو نہ نصیب تھے ہوا غوث اعظم جو حکڑو پانچو ارشاد درود شریف بلند آواز اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و صحابہ و بارک و سلم علی پیران پی رحمت اللہ تعالیٰ علیہ پانا فرمائن تھا قصیدہ غوثیہ مشہور قصیدو آ جے کو پیران پی رحمت اللہ علیہ جو پانچو ٹھہلا سردن شہرہ انہی شہرہ میں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمائن تھا تا دنیا میں کافی ولی ایندہ رہندہ قیامت تائیں سلسلو حلندو
उन अल्लाह जे वलियन जा मुर्ग यानी पखी ऐं परंदा बोलींदा रहंदा बोले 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 उन वलियन जा पखी बंद थी वींदा। मां अब्दुल कादर जीलानी जो मुर्ग क़यामत ताईं बोलींदो रहंदो। मुर्ग छा बोलींदो, पखी छा बोलींदो, पीरान पीर जे पखी जे बोलण जो मतलब छा? गौसे आज़म जीलानी रहमतुल्लाह अलैह फरमाइनि था, ॿिया सिलसिला ईंदा, तरीक़त जा सिलसिला, उहे तरीक़त जा सिलसिला हली हली आख़िर नेठि ख़तमु थी वेंदा। के वरी सिलसिला 100 साल हलंदा, के 200 साल हलंदा, के 300 साल हलंदा, उन सिलसिलनि जो मामिलो ख़तमु थी वेंदो। पर गौसे पाक रज़ी अल्लाह ताला अन्हु फरमाइनि था, मां अब्दुल कादर जीलानी जो सिलसिलो कादरी सिलसिलो, उन सिलसिले में जेके बि शामिल थींदा अल्लाह जे फज़ल करम सां मां अब्दुल कादर जीलानी जो फैज़ क़यामत ताईं जारी हूंदो। इहो फैज़ जो सिलसिलो ख़तमु न थींदो। गौसे पाक रज़ी अल्लाह ताला अन्हु फरमाइनि था, मुंहिंजे तरीक़त में दाख़िल थियण वारो अल्लाह ताला जी ज़ात बाबरकात सां वाइदो फरमायो आहे। या अब्दुल कादर जीलानी, कहिड़ो तव्हां सां अल्लाह ताला वाइदो फरमायो आहे? अल्लाह जे नबीअनि ॾे वही ईंदो आहे, अल्लाह जे वलियनि खे इलहाम थींदो आहे, अल्लाह जे वलीअ जो इलहाम वलीअ जे वास्ते दलील ऐं सबूत आहे। जेकॾहिं शरीयत जे दायरे में आहे त ॿियनि जे लाइ बि हुजत आहे, पर जे शरीयत जे दायरे में न हूंदो आहे त ॿियनि जे लाइ हुजत कोन हूंदो आहे। हज़रत पीरान पीर रहमतुल्लाह अलैह इरशाद फरमाइनि था, अल्लाह ताला जी ज़ात बाबरकात मूंसां वाइदो फरमायो आहे, रब करीम जे ज़ात बाबरकात जो मूंसां वाइदो आहे, ऐं अब्दुल कादर जीलानी जेको तुंहिंजे तरीक़े में दाख़िल थींदो हिन दुनिया मां ईमान सां लाॾाणो कंदो। याने मरण जे टाइम ते पीरान पीर रहमतुल्लाह अलैह फरमाइनि था, अल्लाह ताला जी ज़ात बाबरकात मूंसां इहो वाइदो कयो आहे त तुंहिंजे तरीक़त में शामिल थियण वारो, तुंहिंजे तरीक़े में दाख़िल थियण वारो, तुंहिंजे तरीक़े में सिलसिले में पाण खे शामिल करण वारो, आख़िर मरणो त सभिनी खे आहे। गौसे पाक फरमाइनि था त या अल्लाह ताला जी ख़ुसूसी महिरबानी आहे जेको मुंहिंजे तरीक़े में शामिल थींदो, जॾहिं दुनिया मां वेंदो त कलमो भरे वेंदो, ला इलाह इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। हुज़ूर अलैहिस्सलाम जी हदीस पाक आहे, मन कान आख़िर कलामुहु ला इलाह इल्लल्लाह दख़ल अल जन्नत। हुज़ूर अलैहिस्सलाम जी ज़ात बाबरकात फरमाइनि था त जंहिं बि माण्हूअ जो मरण जे टाइम ते आख़िरी कलाम ला इलाह इल्लल्लाह ऐं मुहम्मदुर रसूलुल्लाह हूंदो, उहो ज़रूरु जन्नत में दाख़िल थींदो। हज़रत पीरान पीर रहमतुल्लाह अलैह फरमाइनि था, अल्लाह ताला इहो मूंसां वाइदो कयो आहे त तुंहिंजे तरीक़े में शामिल थियण वारो मरण जे टाइम ते ईमान सां वेंदो, यानी कलमो भरे ला इलाह इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह करे वेंदो। इन मां तव्हां अंदाज़ो लॻाए सघो था हज़रत पीरान पीर रहमतुल्लाह अलैह जे मक़बूलियत जो ऐं उन जे मर्तबे जो ऐं उन जे महबूबियत जो, जो अल्लाह ताला जल जलालू अमन वालू पंहिंजे ख़ासि माने खे पंहिंजे ख़ुसूसी महिरबानी सां एतिरो नवादियो आहे, जेको गौसे आज़म जीलानी रहमतुल्लाह अलैह जे कड़े में कड़ो मिलाए सिलसिले में सिलसिलो दाख़िल करे पीरान पीर रहमतुल्लाह अलैह जे उन सिलसिले जी बरकत आहे जो अल्लाह ताला जी ज़ात बाबरकात उनखे ईमान सां ख़ात्मो बिल ख़ैर फरमाए। इन जे बारे में मां तव्हांखे अल्लाह ताला जे क़ुरान करीम मां हिकिड़ो दलील पेश कंदुसि, जॾहिं तव्हांजे लाइ हुजत थी पए त अल्लाह वारनि सां तालुक़ु ॻंढणु हिन दुनिया में त कमु ॾींदो आहे पर आख़िरत में बि कमु ॾींदो आहे। दुरूद शरीफ़ मुंहिंजे हबीब ते मिलंदा हुआ असां। اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحبه وأزواجه وبارك وسلم عليه। अल्लाह ताला जी ज़ात बाबरकात क़ुरान करीम में इरशाद फरमायो आहे, अल अख़िल्लाउ यौमाइज़िल बादुहुम लिबादिल अदुव इल्लल मुत्तकीन।
अल्लाह ताला जी जात मां बरकात शान चरवायो आ त दुनिया जूं दोस्तियूं दुनिया ते महदूद हो जूं आहिन दुनिया जा यार दुनिया में कम डींदा आहिन पर ये दुनिया जा दोस्त क़यामत जे ॾिहारे तव्हां जा दुश्मन बणजी वेंदा दुनिया जो दोस्त कहीं के कम को न डींदो पर इल्लल मुत्तकीन अल्लाह ताला जी जात मां बरकात शान फरमायो आ अवां जे कने दुनिया जे तख्ते ते मुत्तकी ऐं परहेज़गार बानन सां मुहब्बत कई हूंदी त क़यामत जे ॾिहारे इहे मुत्तकी ऐं परहेज़गार बाना तव्हां खे मैदान हशर में कम ॾींदा पुछे तो ए गौसे आजम रजी अल्लाह तआला नो अवां के की खबर पई त मां अल्लाह जो वली आहां ऐ कदे तवां के खबर पई हजरत गौसे पाक रजी अल्लाह तआला नो फरमाइन था त मां 10 साल जो 10 साल जो मुजी अम्मा साण मुखे मदरसे दे रवानो फरमायो मां किताब खणी मदरसे दे पियो वजा बाजार मां लगस खुदा जा फरिश्ता मलाइका मान के चौन पिया परे थो अल्लाह जे वली के रस्तो दियो मदरसे में दाखिल थो उस्ताद वेठा हा शागिर्द वेठा हा अल्लाह जा सागा फरिश्ता मलाइक समूरा उते चवण लगा उस्तादन के शागिर्दन के परे थो अल्लाह जो वली थो अचे खुदा जे फजल करम से मुखे खबर पैजी वही ऐं मुखे यकीन थियो त अल्लाह ताला पंहिंजो करम करे मुखे विलायत जे मकाम ते फाइज फरमाए इन खां अलावा ॿियूं बि गौसे पाक जूं मशहूर करामतूं आहिनि जन मां साबितात पाण ॼमंदे ई ॼाम हुआ अल्लाह ताला खेन विलायत जे दर्जे ते फाइज़ फरमायो हुयो अम्मा जे पेट में हुआ त क़ुरान यादि करे आया सभई जो सुभान अल्लाह हज़रत गौसे पाक रज़ी अल्लाह ताला अन्हु जी ज़ात मां बरकात फरमायो द रस्तु इल्म हत्ता सिरत कुतुबन वनिल الفضل من مولا تعالی پان فرمائن تھا اللہ جے فضل و کرم سا اللہ تعالی مکھے علم نصیب فرمایو انہی علم پان کھا بعد میں رب العالمین مکھے علم جے برکت سا قطبیت جو مقام نصیب فرمایو سبحان اللہ अॼुकल्ह जा वाइज़ ई ॿ टे ॿोल बि पैदा थी पिया आहिनि चवनि था त पीरान पीरान रहमतुल्लाह अलैह पढ़ियो ई कंहिं वटि कोन वियो अल्लाह पाक जीअं नबी करीम खे उमी बणायो हो अल्लाह पसंदि न कयो त अब्दुल कादर बि कंहिं वटि पढ़े नबी बि कंहिंजो शागिर्द न आहे अब्दुल कादर बि कंहिंजो शागिर्द न आहे रोअण थो अचे अफ़सोस थो थिए गौसे पाक जे उस्ताद जी हेॾी लिस्ट आहे पाण सर्फ पढ़िया आहिनि नव पढ़िया आहिनि इल्मे मंतक पढ़िया आहिनि इल्मे मानी पढ़िया आहिनि दौरे हदीस पढ़िया आहिनि तफ़सीर पढ़िया आहिनि पीरान पीर रहमतुल्लाह अलैह पाण तफ़सीर लिखियो आहे तफ़सीर जीलानी जे नाले सां फ़क़ीर जी लाइब्रेरी में मौजूदु आहे हज़रत गौसे पाक जे उस्ताद जी तवील लिस्ट मौजूदु आहे पाण त जाहिल पर ख़लक ख़ुदा खे जाहिल पिया कनि छा पढ़ण आहे अलाए बाबा पढ़ण माना जेकॾहिं गौस पाक जे लाइ चयोसीं त मदरसे में पढ़ियो त आहे बि थी पियो छा नबी करीम खे अलाह पढ़ाए ऐं नबी पाक सां हमसरी पीरान पीर त नथो करे सघे नबी अकेलो नबी आहे बस उमी आहे त हिकिड़ो मुंहिंजो नबी आहे ॿियो उमी नथो थी सघे हा ठीकु आहे रूहानी लुदनी इल्म ख़ुदा ॾींदो आहे लेकिन नबी पाक सां हमसरी नथी करे सघिजे त जीअं नबी करीम कोन पढ़िया हा पीरान पीर बि कोन पढ़ियो हो ईअं चवणु बेअदबी में शुमार आहे अवां जे लेखे त असां पीरान पीर जी तारीफ़ था कयूं पर तारीफ़ नथा कयो तौहीन नथा कयो
پیران پیر جي سمن استادن جو انڪار ٿا ڪيو سمن استاد هڪڙو نه سوي استاد ها ۽ جيترا گھڻا استاد هوندا آهن اوترو فيض وڌيڪ هوندو آهي حضرت غوث پاک باقاعدگي سان توهان کي خبر نه آهي مشهور قصو آهي الائي مني پڙهيا ڪٿي هم گیلان جي شهر ما حضرت پیران پیر رحمت اللہ علیہ ننڍڑی جماعت جو مدرسے میں روانو فرمایو قافلے میں پان وجن تھا اما سان حضرت پیران پیر رحمت اللہ علیہ جي گودڑی میں صدری میں 40 درہم اندر سلائی کرے بند کیا ۽ پان فرمایو پٹ تو هي مدرسے میں وني خرچ کجا وني پڑھ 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 حضرت پیران پیر رحمت اللہ تعالی علیہ قافلے میں روانو آنو آنو جنگل میں قافلے کے چور پھرن آیا 40 چور ہا سمورو قافلو پھرے چھجو مال پھرے ویا پیران پیر ڈڈڑو بچڑو آنو ایکڑو چور بھر میں اچی چوے تو بچڑا تو وٹ پیسا آہن چے ہا آہن آہن 40 اشرف یوں وٹ آہن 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 دسائی سے بابا کاتھے تھی آئے تو کوئی انہی چور ونی پانچے سردار سا گال کئی چورن جے رہی سزا تکڑو بارڑو آرڑو آرڑو آئی چوے تو تموٹ 40 اشرف یوں آہن پر مکھے نظر نہ تھیو اچن پڑھ پر مٹی چوس ان چورن جے رئیس جے سد جے سد سد تے پڑھ ویا بابا تو وٹ کا پیسا آئے سی ہا مو وٹ آئے گھنا ہن 40 اشرف یو شرف یو شرف یو ہتھا یو لبن کو کاتھے ہن کہ او ہی اندرا مو جی اما سلائی کرے چڈیو ہن سبحان اللہ چور حیران تھیو ابا نہ دسی ہا تسا کے خبر کان پوے ہا نہ بدھائی ہا اسا کے خبر کان پوے ہا حضرت غوث پاک فرمایو چورن جا سردار آو جڑی گھرا نکتو ہوئے سے مو جی اما مکھے نصیحت کئی تے پٹ کوڑ نہ گلھائے جا ننڈڑو بچڑو پر ہتھ عورتے کرتا تو جے ہتھ تے بیعت کرے ماں تو بہتا ہے بچھا تو جے ہتھ تے بیعت کیا ائی تو بہ کیا چوری مو کھٹو گئی مکھے تو پاجو مرید بنا یا جے کے 49 چور ہا اوہے چون لگا او رئیس تو اسا جو چوری میں سردار اگوان ہوئے ہانے تو توبہ کیا تا توبہ میں بھی تو اسا جو اگوانا اسا بھی سب نی توبہ کئی اوہے 40 جو 40 توبہ قائب تھی غوث لازم جے صدقے میں نیک ای صالح بن جی ویا سبحان اللہ یا غوث پاک دی کرامت پرائمری اسکول دے کتاب دی کورس میں ملی کی بھیا سبحان اللہ تواں کہیں پڑھی ہوندی پرائمری میں ابتدائی تعلیم میں کتابن میں غوث پاک دی کرامت لکھی بھیا انی مولوی ہم کان پڑھی پان کو جے تو بے وقوفا پڑھیو ہی کتے کو نہیں یہ پان پڑھے ہا تے یہ چوی کو نہ غوث اعظم جا استاد آہل پر چو سب فیض وارا سبحان اللہ ان مولوی بے فیض جا استاد بے فیض جو رکھے پڑھائیو بکو نہ تھا پر کوڑو نہ گالا ہے غلط نہ گالیو گالا
محبوب سبحانی قطب ربانی جی ہکڑی مشہور کرامتا درود پر تما تو کے خدا دے ولی جی کرامت بدائے چجا اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وازواجه وبارك وسلم عليه حضرت پیران پیر رحمت اللہ علیہ دی کرامت مجاہد دشمن بھی لکھیا مخالفن بھی ابو سائیں عبدالقادر جیلانی کے مدرسے میں وٹھی تو ونے موسیٰ سالو جنگی دوست خدا جو نالو بابے جو او عبدالقادر جی انو جا بابا حلیا تو کے مدرسے میں تعلیم دیارا بابا حل استاد وٹ وٹھی تو اچے پیو مجا دوستو استاد کے چین مجھے بچڑے کے سائیں قرآن پڑھایو انہ ٹائم تے پیران پیر رحمت اللہ علیہ جی عمر ہی چار سال گھنا چار مہینہ چار دیہ گھنی عمر سائیں چو چو چار سال چار مہینہ چار ڈی ہی جو ننڈڑو چھوکر ویٹھو ہی بھی چھان سالن جو ہوں انہی کا بھی ننڈڑو استاد ہی مجھے بچڑو تو پڑھا استاد جو تو موٹ کھوڑ کوری موچی بروچ سید سماٹ کھوڑ پڑھن تھا ان کے بھی داخل کر پڑھایا تو بابے چو تو مجھے روبرو ان کے بسم اللہ پڑھا دعا گھر تپو ما ونیا حاضر ابا حالیا نالو چاہتی عبدالقادر اے دے ویجوا چاہو بسم اللہ الرحمن الرحیم ہوا بھی بیجی وی تمام بھی بیجی وی چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ غوث العظم جیلانی کے تھی بچڑا پڑھ بسم اللہ الرحمن الرحیم پیران پیر چپ کر بیٹھو اب آپ پڑھو بسم اللہ الرحمن الرحیم ٹرے دفعہ استاد چوپر پیران پیر پڑھے اب آپ پڑھی چل دو پڑھو نا ابے بچو باپ پڑھو استاد پڑھا بھی دو استاد کے عبدالقادر ننڈڑے چین سالن والے کھلی چیو او استاد ناراض تکو نتھیندے فاستعذ باللہ من الشیطان الرجیم جدی قرآن شروع کیو اے قرآن پڑھن کرو تپو اگ میں اعوذ باللہ پڑھندا کیو او استاد تو مکھے اعوذ باللہ تکو نتھو پڑھائی اتھندے ہی بسم اللہ تو پڑھائی ہانے مجا سونا استاد تو بس کر چپ کر بس استاد حیران تھی پیران پیر چین سالن جو شروع تھی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ بیو سپارو پیو سپارو چوتھو سپارو پنجو سپارو استاد حیرانا ابو حیرانا اڑو سہڑو گندے پڑھندے پڑھندے ارڑھا سپارا قرآن دا یاد پڑھیو گھنا سی پارا ڈاڈے چو گھنا سی پارا زور سا چو گھنا سی پارا ارڑا سی پارا پڑھی بس کھڑی استاد تو چوے او سائیں موسیٰ صالح جنگی دوست خدا جا یہ تو حافظ وٹھی آئے ہو پڑھی اللہ مکھوں بھی سوڑوں تو پڑھے سائیں ہو ماتے ٹوک کئی تھی چاہ پڑھے لگے وٹھی آئے ہو یہ تو حافظ آئے مکھوں سوڑوں تو پڑھے ابو حیرانا
استاد مکھے بھی خبر کانے بچو تو میرا تاتا لائے کتھے پڑھو آبلا پچھوں سے او سہنا عبدالقادر کیڑ مدرسے میں پڑھو آ کیڑے کاری صاحب اٹ پڑھو آ کیڑے عالم اٹ پڑھو آ پیران پیر پانجو معصومانہ زبان سا بابے کے استاد کے تو چوے ابا او استاد ماں مدرسے میں کو نہ پڑھو آئے ہا مولوی وٹ کو نہ پڑھو آئے ہا قاری وٹ کو نہ پڑھو آئے ہا مسجد میں کو نہ پڑھو آئے ہا کالج میں کو نہ پڑھو آئے ہا یونیورسٹی میں کو نہ پڑھو آئے ہا مکتب میں کو نہ پڑھو آئے ہا بھلا کتھے پڑھو آ پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا تمو جی اما جی جل روزانو تہجد جی نماز میں ارڑا سی پارا پڑھن دیا ائی تہجد مجھے یاد کرے سجا ہویا غوث العظم کے منیدا ہویا نا من جو پیران پیر کے من جو سچو سید تھو آل بیت جے محبت جی دعویٰ کرن وارا پیران پیر جی مخالفت نہ کجا متا پاڑ پٹ جی ونجئی سچو سید آ نا اے بے دین چوندا نا شیخ ہو سائیں مولانا بلبل سندھ چوندو شیخ ہو جڑ پڑے جو پترا ٹھائیندو ہو حضرت پیران پیر سچو سید آ عبد الرحیم تے اعتبار نہ کر حافظ علی اکبر تے اعتبار نہ کر مولانا بدر دین تے بھلی اعتبار نہ کر پر بھٹائی تو کوڑو کونے فرمائن تھا میرا شاہ مدد کر محی الدین ملی آہی عبد اللطیف جو تم وسیلو ائیں ولی آڑے حسنی پیر حلی اچی کر کا ماڑ مرید تے پیر کہڑو حسنی چاو چاو کہن جی اولاد سہنے شیر خدا جے پگدار پٹر جی اولاد میرا شاہ مدد کر داہ سنی دادی آہی عبد اللطیف جو تم بادشاہ بغدادی اڑے حسنی پی رہا دی اچی کر کا ماڑ مرید تے میرا شاہ مدد کر اچی اوکھی اویرا للہ لگ لطیف چوے بھر پازی اڈے پیرا ہڑے اولاد علی شیر کر کا مار مرید تے ابا جے کو علی جی اولاد جو دشمنا سو لانتی ہاں چا خیال ڈوکری وارا اسا اہل سنت وارن جو تقیدو آجو کو علی جے بچن جو دشمن سو لانتی آہیا نہ ہے پو پان فیصلو کو جو کو پیران پیر جو دشمن سو لانتی آہیا نہ ہے علی جے اولاد ماں پہ وڈے پٹر جو پٹرا وڈے پٹر جی اولاد آ یعنی سوڑے حسن جی اولاد آ پیران پیر رحمت اللہ علیہ فرمائے الحمدللہ ماں نجیب طرف اینا ہے ابے جے طرف کا موجی پیڑی امام حسن سا ملے تھی امر جے طرف کا موجی پیڑی سونے حسین سا ملے تھی افسوس آجو تو حبدار بسنائی ہے در جو ای اہل بیت جو حبدار بسنائی وری پیران پیر کے نمنی پو مجا دا بڑی منن جو مقام اللہ تعالی شرح ہدایت نصیب فرمائے مجا سونا سچل سائیں چوندو آ سچل سونو سچل کے سجانو تھا فقیرہ درویشا فرمائے تو پیر پیرا مرشد میرا نام گدھے جنج ٹوٹن زنجیرا پیر پیرا مرشد میرا نام گدھے جنج ٹوٹن زنجیرا کامل مرشد کر دی ہاں میں تیار دی گھڑولی بھر دی ہاں اللہ جا ولی خدا جے ولی کے سجانن تھا حضرت محبوب سبحانی قطب ربانی شاہ پاز لامکانی سیدنا عبدالقادر جیلانی سب چو رضی اللہ تعالیٰ عنہ او اللہ جو کامل اکمل ولی اسا کے امید ان جے وفات وارے دہاڑے اسا عیسیٰ لے ثواب کندا ہوں ان جو نالو یاری رکھندا ہوں یاری فرض کان چوندا ہوں عیسیٰ لے ثواب وہابی ان جی مخالفت کندا ہل شیعہ چوندا تے پیران پیر سید اللہ ہے وہابی چوندا یاری وارو
سچی گال کانے کا بئی تھڑی ویا الحمدللہ ثم الحمدللہ اسا جو ایمان یقیدو ات غوث پاک رضی اللہ تعالی نو اوہ نر پیرا ہو کامل پیرا جے کو وعدو تو کرے مرید کتھے بو جو مر تا مر جے ٹائم تے پہنچندو سا دستگی رہے بنی دا ہو نا من جو سمتا دکھیا تھو جے کو پیرانا پیر رہے نا منی دو نا ڈھو دکھیو تھی دو ڈھو دکھیو تھی دو خاص کرے سی آرے میں تصورن میں ہوں دو خدا شلکا ہدایت نصیب کرے حضرت پیرانا پیر جا دشمن نبن جو پیرانا پیر جو دشمن علی جو دشمن تو کے پانجو چبو پٹر بھی پیارو ہوا کانو پٹر بھی پیارو تھی کارو کو جو پٹر بھی پیارو تھی روز ڈاڑی اکا وٹھی پادر تو ہنائی پیو ای محید دین اوہو آجے نبی جے دین کے جیرو کہو یاد استگیر دوستو عزیزو مسلمان بھائرو غور جو مقام آ حضرت پیران پی رحمت اللہ علیہ فرمیتا مریدی لا تخف اللہ ربی اے مجھے سلسلے میں داخل تھنوارا ڈرجو نا مجھو رب مجھو اللہ ہوا رب کریم جو مسا واسطو آ رب کریم جو مسا وائدو آ تا عبدالقادر جے کو تنجے سلسلے میں آیو سو جنتی آ پر جے کرے مجھے سلسلے وارے جو مرید تھو وہ بھی جنتی آ پان فرمائتا تنجا جو مرید تھو آ جے کرے مجھے سلسلے میں آ انہ جو افعال کون ہے جہاں جی بیعت کئی تھی انہ جو افعال کون ہے تا نو جے انہ جید ما جو بیٹھو آیا پیران پیرا مت اللہ علیہ جڑی کہے بے دعویٰ کا نہ کہیا ماں وہ سبحانی فرمائے تھا تا یدی علل مرید کسمائے علل ارد مجھے مرید جے متھا مجھو ہتھ این آ جے آسمان زمین جے متھا ہوا موسیٰ چاہے سا نالو سائیں موسیٰ ابے جو نالو ہو پر انہ جو لقب ہو ابو صالح ابو صالح یہ ہو نکے عربی زبان میں نکے چبا کنیو کنیو ہو ابو صالح ائی موسیٰ ہس پیو جو نالو ائی لقب ہس جنگی دوست خدا لقب کیڑو جنگی دوست خدا چھو انہ جے کرے تا جوانی کھا وٹھی کرے ہمیشہ تلوار ہتھ میں ہوندی ہوئیس ائی سدائی پیو چوندو ہو تا کو اڑو وقت اچے جو اللہ جے راہ میں جنگ کرے سر قربان کرے شجا پو جنگی انہ جے کرے سر بو ہو جو دھو جوان ہو بہادر ہو لڑائی ائی جنگ جو ہن کے شوق ہوندو ہو ان جہاد دے شوق دے کرے لقب پے جیوس جنگی دوست خدا آہے عربی ان نسل نسل سندن عربیہ عربستان کا ہنن جا وڈا آیا ہا جے کہ اچی انی جیلان جے گوٹھ میں رہا ہا انہی خاندان ماں چشم و چراغ حضرت پیران پیر جو والد جا جو نالو ابو صالح موسیٰ نالو ابو صالح کنیو جنگی دوست خدا لقبہ رہو آتی شہر میں ائی چھا حالت ہوں دی ہی جو ساری زندگی جوانی کا وٹھی کرے پنج دہاڑا جے میں روزو رکھن جی منع ہوا بعیدوں ہن ائی ٹرے دہاڑا حج کھا بعد جا ہن ان کا سوا باقی 12 مہینہ سدائیں روزے جی حالت میں گزاریندو جوانی جی حالت میں پرہیزگار متقی ہن جوڑو بھی کو ہوئی کون سندن ایکڑو مشہور واقعہ ہوا پان روزو رکھی رستے سا ویا پے شام جو ٹائم تھیو روزے کھولن جو وقت آیو پانی جی تلاش میں نکتا ہکڑی نہر نظر آئی ان نہر تے وضو کیوں آزان جو جمل ٹائم تھیو دل میں سوچوں تو روزو کھولیا ہاڑے روزے کھولن جے ارادے سا نہر تے ویٹھا ہویا تو انی نہر مجھا ان واٹر مجھا ان شاخ مجھا ایکڑو سوف لڑندو پیو اچے حضرت موسیٰ جنگی دوست خدا دل میں سوچو خدا تعالی نعمت موکلیا ماں کہنجے باغ ماں پٹیو نہ ہے باغ جو آہے ضرور کتھا کرو ہوں دو پر مو پٹیو نہ ہے پانی پان لڑھی آئے ہوا انکے کھڑی جے کر روزو کھولیا تا سبحان اللہ پانی جو نہر مجھاو صوف کڑیوں آزان جے ٹائم تے آزان جو ٹائم تھیو پان پانی سا یا صوف سا روزو کھولیوں وضو کرے تازو صوف کھائی ہاڑے روزو کھلیو نماز میں بیٹھا الحمدللہ رب العالمین
الرحمن الرحيم مالك يوم الدين الحمد پڑھی قل هو الله احد الله الصمد خدا تعالی جی بے نیازی جو جمل نالو آیو تمل دل جو دل میں خیال پیدا تھو او موسی صالح جنگی دوست خدا جا ابو صالح موسی جنگی دوست خدا جا او دا چوے تو اللہ الصمد بے نیاز الائے کہ جو صوف بنا موکل کھائی چھڑیو تھی قیامت میں رب جی ذات حساب وٹھئی تا ہتھ خالی ہوندی کاتھوں بھرے دیندے تو جو تو گولو مانو کے چوندان سائیں لدھی شے کھائی تھم ابا لدھ حالاتوں جی تکا نے نا لدھی تھی تو جی تنا ہے نا وہ چھو تو گھنی بس ہڑا پکڑا پو ہڑی حلال دیکھو آئے اسو چٹ اسا تا لدھل شے چھا مانو جے کھیسے میں کڑیو دا ونیوں بیا امراہ گھر ستو پیو آراج جو بھت بھنیو ڈھگا کا جائیو تا ہن گھوباٹو متھے میں پر گھوباٹن جو دور ویو ہن ہن پسٹول ہن حالت ایڑی تھی پیا جو گھر دھنی جاگے بھی تو ٹریڈی اکسا دسے بھی تو کچھے پچھے کو نہ تو جے بڑا چورن دوستا ماریں دا وہ نکری تھا ونن چو میلخن پرے پو تو چوے چور ہنے سے چھا دے چور کے تھا جے وہ تو ویا گولی تھی علاقہ دے ویا او مجا مچڑا بھاوری خدا جو خوف نہ ہے ترے پرائش ایسا کے سٹھی تھی لگے جن کے خدا جو خوف آ حضرت ابو صالح موسیٰ جنگی دوست خدا یہ تصور کیو آ تہے پراؤ صوف کھا دو تھم خدا کے کاتھوں بھرے ڈی دوس بس یہ چون سا پٹ تے بے ہوش تھی کری پیو آ کاڈے وئی نماز کاڈے وئی عبادت غش تھی خدا جے خوف کا کافی دیر کا پو ہوش میں آیو دل میں سوچیں اے موسیٰ پراؤ حقا اللہ سائی نفل جے کرے معاف کو نہ کندی روزن جے کرے معاف کو نہ کندی اللہ پاک حق رکھیا لکڑا حقوق اللہ بیا حقوق العباد اللہ پہنجا حق مڑے سا معاف کرے چھرے نماز نہ پڑی تھی خدا معاف کندی حج نہ کیو تھی خدا معاف کندی نماز قضا کئی تھی خدا معاف کندی پر اللہ تعالیٰ چوندا جے کرے پراو حق کھا دو تھی او جیسی تائیں نہ دین دے ان کھو نہ بشکائیں دے بلی سجی زندگی عبادت کر پراو حق ما کو نہ معاف کندو سا پراو حق بخشی دو مجا دا مالک جا جو حق دو دعا کیو تو خدا تعالی جی ذات تا برکاش الاسا جی حالت رحم فرمائے جرے دل میں سوچیں ہانے مالک کھاؤں بشکر آیا مالک لبے کے تھا صوف کہن جو دل میں سوچیں تا پک ہن نہر جے متھا کو باغوا ہوا جے جھوٹے تے صوف کریو وا ون ما اوہو لڑھی آیو وا کچھ تا پند کیا من باغ وارو لبھی پوے معافی وٹھاس یو خیال کرے جہاں پاسے پانی آیو آ اوڑو متھے ہلندو تو ونے کافی سارو پند کرے تمام گھنو فاصلو طے کرے اتے پہتو آت ڈٹھئی ہاو بیلی ان باغ جو باغ جا ون ہر جن جو ڈاریوں نہر دے لڑیوں پیوں آ ہوا جے جھوٹے تے کمل کمل پکل صوف کرن تھا پیا دل میں سوچیں پک ان باغ آئی جو ان باغ وارے جو صوفا جے کو ماں کھیو آ دل میں پچھا کرے ساچا چ کرے معلومات وٹھی آیو بابا کا جو باغ آ مان چوئے تے اکڑو علاقے جو بزرگا اللہ جو ولی آ سید زادو آ شہید کربلا امام حسین جی اولاد آ جن جو نالو آ حضرت عبداللہ سو مئی ہن جو لقب ان باغ جو مالک ہوا پچھا کرے ان وٹ ویو آ دسن سا دل ٹھری پئی سبحان اللہ نورانی چہرو آ دس تو خدا پیو یاد اچے پان نوجوان ہوئو ویٹھو سائیں سلام علیکم سائیں ادا وعلیکم السلام بھلے بھلے آیا حضرت عبداللہ ان کے بھر میں ویہاریو ڈاڈے پیار محبت سا ابا دے خبر نوجوان کتھا آیو آ کیرا سائیں جی لان جو آیا کیڑے نسب مہوا حسن جی اولاد آیا امام حسن جی حوال بدھا کی اسا جے ملک میں ہترو ڈورا ہو پندو کرے آیو آ سائیں روزو پہ چھوڑیم فلانی جائے تے تہاں جے باغ جو صوف لڑھی آیو بے خبری میں کھائی ویٹھو آیا او مجا سائیں ہانے مکھا یا تا پیسہ وٹھ جے پیسہ نہ تو وٹھی تے خدا کارن معاف کر قیامت میں رب بھرایو تما کاتھوں بھرے پورو پوندس ان جے لا ہترو پند کرے آیو ہاں پراو حقوا مہربانی کرے معاف کر یا ڈوکڑ وٹھ او دئی ایترو دئی جو کجے درجو محتاج کو نہ تھے اللہ تعالی کا حق حلال گھرو اللہ تعالی چوندو اجے کو مخا گھرندو آ تے کی ماں دیندو آیا حضرت ابو صالح موسی جمل صوف بشکرایو
تمل حضرت عبداللہ سومائی دل میں سوچو یہ کا شے یا جو کو ہیترو پندھ کرے رگو صوف بشکرائن آئے وا صوف ان جے دل میں خدا جو خوفا اے آہے بھی سید کیرا سیدہ دل میں سوچیں اٹکل کیا ہے نکھے رہا یا چھو رہا یا یہ تو سیدہ ماں بھی سیدہ ہے مجھے گھر میں نیانی یا پر آہے ننڈھڑی اج ہنکھے بشکی دوستہ ہلیو ویندو اٹکل ایڑی کیا جو ہنکھے رہا یا جیسی تہی مجھے چھوکری جوان تھے وہاں پانچی نیانی ہن سیدہ زادے کے پرن آیا پوجری نیانی ہن سیدہ زادے سا پرن بھی تو خدا کندو ہنن مجھا گل پیدا تھی دا گل ابو صالح کے یا گل دل میں خیال تھوا ہن نوجوان کے رہا یا جے پاجے نیانی سا شادی کرایا پر اٹکل کیا تے رہے نہ ہلیو ویندو ہن صلاۃ پڑھ کیڑی تو اٹکل کرے تو کوئی بدائے جا اللهم صل علی سیدنا و مولانا محمد و آلہ و صحابہ و بارک و سلم وری دو صلوات بلند آواز اللهم صل على سيدنا مولانا محمد وآله وصحابه وبارك وسلم تسليما دوستو عزیزو حضرت عبداللہ سومئی فرمائن تھا او نوجوان صوف بشکین دس پر شرط آ کیڑو دہ سال گھنا سال اے جو کو ویہ پنجویہ ایکڑ مہ جو باغ آ صوفن جو ان جی گڈ کڈو جھار حکل پانی دے بنا مزوری جے مانی کھارائیں دو سائیں بیو کچھ کو نڑیں دو سائیں دہ سال مجھے باغ جی گڈ کڈو دہ سال ہن جی جھار حکل دہ سال مجھے باغ جو مالی تھی رہو دہ سال کا پوتو کے صوف معاف کندس نہ تن کندس اساں جڑو ہو جے ہل ہل دہ سال ہن صوف لا دہ سال بیانے جو صوف دہ سال دہ روپیہ مہینے جی پگھار کرتا بہ سالن جی کتری تھی وئی کون رہ سے پر نہ حضرت عبداللہ کے پیران پیر جے والد جواب ڈنو آ تا 50,000 سال جو قیامت جو ڈہاڑو تھیندو ان زلزلت الساعت شیء عظیم قیامت جو زلزلے جو ڈہاڑو تمام وڈو ہوندو مانو پاجے پگھر میں پیا بندا نہ کا چھاو نہ کو پکھو نہ کا ہوا کا شے کا نہ ہوندی ہن اڑی ٹائم تے مکھو علاو جے کرے صوف جو حساب وٹھے تما کا تھو ڈیندس او عبداللہ سومئی 10 سال خدمت کرن جے لا تیار آیا یہ 10 سال دنیا جا گزری ویندا پر 50,000 سال قیامت جو ڈہاڑو تھیندو اتے ماں کاتھوں صوف بھرے پجندس ان جے کرے ماں کے خدمت دے خدمت کیا تو پر صوف معاف کجا جے 10 سال گزرن پو اگے کی معاف قیامت آن دھمے بھجی بنے ہن سے رات دیا لگی ہو خدمت کے پر نالے برائے نام مالی ہوجے کم یہ تھوڑو وٹھیس پیو باقی سجو ڈی پان وٹ ویہاری بیٹھو آلہ رسول جو کچہری بیٹھا کر برائے نام ابا تھوڑو ہے پانی یہ ٹک بدھی آ بابا تھوڑو ہے کم کریا کم نوکر بیا پیا کن پر ہن کے اٹکل سا ویہاری بیٹھو آلہ حاصل کیاس 10 سال جمل تھیا پورا تمل 10 سال کا پوچھے سے ہانے موکل ڈے وطن واپس ونیا ابے اما جو حال کیڑو تھو کرڑا ہا الائے چھا ہانے چھڈ تما ونیا چے بابا انیا ہکڑو شرط ہے 10 سال تو پورا تھیا نا سائیں انیا ایکڑو شرط ہے جے قبول کرے تو معافی نہ تو ہلو ون معاف نہ کندس سائیں تو جڑو بھلو مانو تو چیو ہو 10 سال اوہے پورا تھیا وری بیو کیڑو پھاہو تو وجے کہ مجھے مرضی آ باغ مجھو آ امب صوف مجھو کھادو تھی نہ تو بس کیا ہلو ون جیسے ویندس کو نہ 10 سال بیا بھی چوندے رہندس پر معاف کر 10 سال کون تو رہا ہے باقی ایکڑو شرط آج کیڑو جے مجھے ہکڑی دھیا اکھن کا اندھیا کنن کا بوڑیا زبان کا گونگیا ہتھن کا ٹنڈیا پیرن کا منڈیا ہانے بالغ تھیا جے کڑے توں قبول کریں تا تو کھے شادی کرایا پو صوف معاف کندو سائیں پر جے ایڑی مجھے نیانی سا شادی نہ کدے تا صوف معاف کو نہ کندو سائیں سمجھو تھا لائے نا پار پتا بدھو اکھن کا
کانن کا زبان کا ہتھن کا پیرن کا ابا اڑی کو پرن بو مانو تے ہڈن ہڈن رکھن وارا چھڈیو بیٹھان پانچے خاندان جوں عزت بھریوں پرائے پاسے پیا ٹھکر بہتر بھنندا تھابا کھائیندا پانچو حق حلال شرم وارو تے خدا دے خوف رکھدائی کو نہ مجھا بھا مجھا مسلمان دوست عزیز اے سوڑے نبی پاک علیہ السلام جا امتی حبیبن کریمن صلی اللہ تعالی علیہ وسلم جی ذات بابرکات جے متھا ایمان آن وارا کچھ خدا جو خوف تھا اڑی اور اسا کیر شادی کرے دل میں سوچیں ایا تا شادی تا کانے او تا تادی یا ویلا بیمار ہتھن کھا ٹنڈی ان کے مکھے کھارائنو پوے گالائے کان ہم ہلی گھمی پھرے کان سگے سنی تھلیلا ہلی ونی کان سگے یو تا جیل گچی میں وجھنو آ پر دل میں فیصلو کہیں تا دنیا جی سزا سولی آ آخرت جو عذاب انیا وڈو آ حضرت عبداللہ سومائی کے چاہیں کبلا قبولا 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 شادی کندس پر صوف معاف کر کہ بابا نکاح پڑھایو مولی صاحب آیو وکیل آیا ایجاب قبول تھیو نکاح تھیو پچھ بوالا گھوٹ کوار کھو وری مائی کھا وری مرس کھا یا پچھا گچھا تھی نکاح تھیو ان کا بعد میں رات جامل تھی تم رات وارے ٹائم تے حضرت عبداللہ سومئی چو بابا ہانے اجو کی رات تو مجھو نیانو آ مہمان آ ہو پرتے بنگلو ٹھائیو پیو تھی جائے تو جی کوار اتے ویٹھڑی آ رات پانجی اتے گزار صبح جو نیانی جے متھڑے تے ہتھ رکھی تو سا روانو کدس بھلی پانجے وطن ہلیو ون جا کوار جان تا تو جان ایو سجو پروگرام ٹھائے رات جے ٹائم تے پانجے نیانے کے پیران پیر جے ابے کے حضرت عبداللہ سومئی اندر دروازے تے چھڑے باہر کڑو بند کرے پانا موٹی آیو حضرت ابو صالح موسیٰ جنگی دوست خدا جو اندر جو کمرے میں داخل تھے تو سبحان اللہ ہتھ سلامت پیر سلامت اکھیوں سلامت مجھے پیارے محبوب پاک علیہ السلام جی بچڑی امت آنی قرآن کھلو پیوا طہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی اللہ جے قرآن جے تلاوت میں مست لگی پیا اڑی سونی جو جنت جی حور ہو رسی موٹی پیو کہ مصیبت ہکڑی مو چھٹا سے بھی مصیبت گچیا میں مکھے چے ہوئی منڈیا اے تا صحیح سلامتا مکھے چے ہوئی ٹنڈیا ان جات ہتھ سلامتا مکھے چے ہوئی تا اندھیا یہ تا دسے تھی ویٹھی مکھے چے ہوئی تا گونگیا یہ تا قرآن پڑھے پئی پک بھل جی کے بھی مائی دے آئے ہوئے ہاں پر آئی عورت کے دسن بھی گناہ ہوا انیا صوف جی معافی کان ملیا وری پر آئی مائی جے دسن وارو بیو گناہ ہوگی چی میں پہ جیو یہ پیرن بھر پویتے موٹیو آئے ہوا حضرت عبداللہ سو بھائی چانتا کارے تھو انے کبلا اوہا تا کانے جے کا توا بدھائی ہی پان فرمایو ہو یاؤں تا ماں تو کھیچے ہو تا پیرن کھا منڈڑیا ان جے کرے تا جڑہ لاکوں جائیا پانجے گھر رکھا باہر کھا نویا ماں چے ہو تا زبان کھا گونگیا ان جے کرے ماں چے ہو تا جڑہ لاکوں گالہن شروع کو تا سوائے قرآن جے بھی کا بولیا ہے کان کا ماں چے ہو تا اندھیا ان جے کرے تا سوائے قرآن جے ابے اما جے بے کے ڈٹھو ہی کونے سکو او حضرت موسیٰ ماں تو کے اٹکل سا رہایو ہو تہڑی پاک نیانی تو کے جا جے پیٹ ماں کے کتب پیدا تھن یا تنجی زالا یا تنجی کوارا انی سا رات گزار صبح جو پانجے وطن ہلو ان ڈاڈا شکرانہ کہیں صبح جو پانجے سہرے کا موکلائے اوہ پاک دامن بی بی صاحبہ وٹھی پانجے وطن آئے ہوا انہ جے پیٹ ماں عبدالقادر جیلانی جاؤ ہوا چو سبحان اللہ ڈاڈے چو سبحان اللہ حضرت عبدالقادر جیلانی ابا جہاں جو ابو اہڑو ہو جے ऐं जंहिंजी माउ अहिड़ी हुजे ईमान सां ॿुधाए तंहिंजे पेट मां अहिड़ा जवान पैदा थींदा या न पीरोल पीर दुलारे जी चार साल उमिरि मदरसे में पढ़ंदो आहे मंझंद जे टाइम ते मोकल मिली आहे मानी खाइण जे लाइ घर पियो अचे बगदाद जे शहर जे बाज़ार में गोड़ लॻो पियो आहे माण्हू तमामु घणा गॾु छा बीठा आहिनि
پر انہن مانن میں وقت جو خلیفہ جو کو بادشاہ ہو او بھی بیٹھو ہو جے ویٹھو ہو جے ان سا گڈ بغداد جا وڈا وڈا عالم بھی بیٹھا ویٹھا ہو جن بی بھی مخلوق گھنی ہو جے اگی نماز جو ٹائم تھیو ا حضرت پیران پیرامت اللہ علیہ جی 4 5 سال ڈڈڑی جمارا او بھی گتا بڑا کچھ میں کھڑے چپ کرے بھی پچھن لگو ابائی چھا جو گوڑا چھو خلق گڈ تھیا بادشاہ چھو اچی ویٹھو عالم چھو ویٹھا ہن بادشاہ جے بھر میں جے کو کرسی تے کھڑو اجنبی مانو تو دیکھار جے یو کیرا گال تب دھایو ننڑے بار دے مانو توجہ گھٹ دیندا ہن ایک رپ چھیں بی رپ چھیں نیٹ ہکڑے چھو تو ننڑا شہزادہ یو جے کو بادشاہ جے بھر میں ویٹھو تھی یو آ عیسائی عیسائی جو آ پادری اے بغداد جا تھی عالم یو مناظرو کرن آیو آ ائی چوے تھو تہ تہاں جے نبی کھاں یعنی محمد الرسول اللہ کھاں اساں جے عیسیٰ نبی جو شان وڈو آ دلیل کیڑو تھو جے چوے تھو تہ عیسیٰ علیہ السلام موا جیاری دو ہو تہاں جے نبی موت کو نہ جیاریو آ پو جے کو موئے کے جیارے ان جو شان متھے آ ائی خود تو مسلمانن دے قران میں لکھلا تا عیسی علیہ السلام مون کے جیاری دو سبائی جو زبان اللہ پیران پیر ننڈڑے فرمایو کو مولوی اسا جا تھا چھا چون جے مولوی تو نکے گھنائی دلیل دلائل جن تھا سمجھائیں تھا پر ہو نہ بھاگو مڑے ہی کو نہ تھو منے ہی نہ تھو چے تو بابا او ای کو نہ منی دس مکھے عقل سا بنایو مولوی کے صبح کا وہارے بادشاہ تے تنگ تھوا مسئلو بھی حل نہ تھو تھے پیران پیر جی عمر ہے 4 5 سال ٹھکڑے کے جی تو ونجو بادشاہ کے چو تے جے کرے حکم تھے تو ما تو ان عیسائی کے منایا سبحان اللہ سبحان اللہ کاے مانو ونی بادشاہ کے جو کہلا ہکڑو ننڑو بارڑو آ پر آہے سید زادو جو سبحان اللہ انہی مانو انہی بادشاہ کے بدھائیو سائیں ننڑو چھوکڑو آ 4 سال 5 سال عمرہ آہے سید ابو صالح موسیٰ جنگی دوست خدا جو پٹرا ایں او تو چوے تا مکھے حکم کہو تا عیسائی کے ماتو منجرایا بادشاہ صبح کا وہی وہی کک تھے ہو مول من گھڑو ہی متھو ہیو عیسائی منے نہ پیو مانو تنگ تھیندو چوندو یار سڈو کیوس من مسئلو حل تھی پے تے وٹھی چو ننڑے کی مونجا دوستو عزیزو حضرت پیران پیر رحمت اللہ علیہ کی گھرایو اسٹیج تے پہتو عیسائی کے چے عیسائی چا تو چویں عیسائی تے ماں تو چوا تا تواں دے نبی کھا اساں دے نبی جو شان وڈو وا جو تواں دے قران میں لکھلا تا عیسی مواج یاری دو ہو پر تواں دے نبی تا کو موکو نہ جیاریو ا ان دے کرے اساں دے نبی جو شان وڈو وا حضرت پیران پیر ننڈڑو وا فرمائیں تا او عیسائی جا پھر ہانے ماں نبی کو نہ آہا اصحابی بھی کو نہ آہا تابعی بھی کو نہ آہا تا بھائی بھی کو نہ ہے ماں تا نبی کریم جے غلامن جے غلامن جے غلامن جو غلام آیا پر آیا بچڑو رسول اللہ جو تو چوی تا تہا جے نبی بوا کو نہ جیارا حل مسا قبرستان نے گر جی جے بھی قبر جے بتا ہتھ رکھی تا ماں تو کے اتھارے نے کھاریا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو جو تا جے نبی کو نہ جیارا ما تو جا نبی جو غلام آیا نبی جے غلام تو کو تھارنے کرے پوت سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واڑی وارا سچ بدھایو ٹھرو تھا برو تھا ٹھرو تھا زور سا جو ٹھرو تھا برو تھا چھو نہ ٹھرو دو جو تا جے اسا جے محبوب جو ذکر پیو والے سبحان اللہ سبحان اللہ ہو جا دوستو عزیزو گال وڈی آ سائیں تمام وڈی گال اکھو کھلیو مانن جو بادشاہ حیران تھیو عالم اکھو پھاڑے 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 ہن تے بچڑو چھا تھو چھوے ہلو ہلو تسی ہلو اگے میں پیران پیر پٹھا بادشاہ
ان کے پویا عالم ان کے پویا وہ عیسائی ان کے پویا لکھے مانو قبرستان بغداد کے شہر کا باہر سبھی ونی قبرستان میں پہتا پیران پیر فرمائن تھا او عیسائی ہاں تو مکھیاریاں جہی بھی قبر کے متھا ہاتھ رکھی تو ہی اتھار تو او تو کے اتھارے جا متا چوی تکو اسا مکر کرے مانو پورے آیا ہو جیرو ان کے باہر کڈوتا نہ نہ تو پانجی مرضی اسا جے بھی قبر جے نا چوی عیسائی ہڈ ہڈے نظر ڈوڑائی تے ایڑی کا پرانی قبر ہو جے جے کے 200 سال گزری ویا ہو جن ہڈا بھی گری ویا ہو جن ان کے چوا سو تھارو تھاری دو کدا گولے گولے پرانی قبر تے ہتھ رکھیں ان جار پتھر بھی گری ویا ہا سرو بھی گری ویو کہ ہن کے اوتھار پیران پیرون قبر دے متا بھی چوے تو عیسائی ہکڑی گال بدھا تہاں جو نبی چھا چوندو ہو جمل مواجی آری دو ہو عیسائی چو تو چوندو ہو کم بے اذن اللہ اٹھی اللہ جے اذن سا پیران پیر چون تھا ماں یہ کون تو چوا ماں تو چوا کم بے اذنی او قبر وارا مجھے اجازت سا اٹھی کھڑو تھی سبحان اللہ بس پیران پیر جا یہ لفظ چونا ہا کم بے اذنی قبر پھاٹی پئی قبر جو پھاٹی تو نما کڑو کرن وٹ جوان باہر نکری آیو نکری تو چوی پیران پیر تو پاجے کرامت سا مکھے جیاریو آ ماں بہ مسلمان گنہگار ہا پر مکھے ہن قبر میں 200 سال گزری ویا ہا اج تو جو سڈ بدھی نکری آیو آیا تا دنیا کے پتو پوے تا محمد کریم جو بچو عبد القادر جیلانی سچو آ تارے پی عیسائی پیران پیر فرمائن تھا ماں نبی جو مقابلو کرے کون تو سگا عیسیٰ بڑے شان وارو آ پر جے کڑے ماں عبد القادر جیلانی ہکڑے پاسے نبی کریم جو بچڑو آیا بے پاسے رسول اللہ جو امتی آیا وری مجھے زبان تے جے کڑے اچے ہا کم بی اذن اللہ اللہ جے اذن سا اٹھی تپو ہکڑو کون اٹھے ہا اے سمورو قبرستان اٹھی کھڑو تھے ہا مکھے سمورو قبرستان اتھارڑو کون ہو مکھے تا ہکڑو اتھارڑو ہو ماں پانجو پاور ڈیکھارو آ تا نبی جے غلام میں طاقت آ تا نبی میں کدری وڈی طاقت ہو دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ وری انہی کے معجزو نہ چاہبو انہی کے ورچا چاہبو کرامت ڈاڑے تو چھا چاہبو کرامت پیران پیر جو لکھے کرامتوں ہن ہکڑی بی بی کرامتوں کے بدھایا اللہ کرے تو کے محبت پیدا تھی پوے ائی تو کوئی سونے نبی جو عشق ہی ولی جو عشق پیدا تھی پوے سبھی جو صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم حضرت عبد القادر جیلانی جمعے کی نماز جو خطبو بیٹھو تو پڑھے چو سبحان اللہ خطبے کے دوران پیران پیر جو موضوع ہوجے نبی پاک جو معراج سبحان اللہ کیڑو موضوع ہو معراج تھکنی پیا کیڑو موضوع ہو معراج مانو کے بیو تقریر کرے بدھائے تو موجو محمد کریم
بیت المقدس کا ستن آسمان انتہی ویو رات جے تھوڑنے حصے میں جی ارشتے ویو تو محمد کریم جی ذات دا برکات ارڑہ ورہ راتن جا ارشتے گزاریا سبحان اللہ سبحان اللہ ارڑہ ورہ ارڑہ ورہ ارڑھن ورن کا تو موجو نبی پاک علیہ السلام وری موٹی آیو تو وری زمین تے تمام تھوڑو ٹائم ہو زنجیر بھی ہلتی رہی اور بستر بھی رہا گرم ایک ہی پل میں سرے عرش گئے آئے محمد نبی پاک متھے آسمان تے تا ارڑھ سال گزاریا پر زمین تے موٹی آیا تا کڑو لڈیو پہ وضو جو پانی ہلیو پہ اجا بسترو گرم لگو پیو ہو رات گڈی پیا محمد کریم جویا پندرہن منٹن میں زمین تے موٹی آیو سبحان اللہ متھے گھنا سال گزریا چو ارڑھ سال گھنا چاہو ہیٹ گھنا گزرا کیا تقریر جو بیٹھے کیوں تو ہکڑو کافر ہو وہ تقریر بدھ دو بدھ دو دریا ماں بوت بجھلے بدھے پیو ایسا پیران پیر چھاتو چاہو جب انا پیران پیر رحمت اللہ نے یہاں گال کئی تو موجو نبی ارنا وریا آسمان تے گزائیں ای زمین تے پندرہ منٹ اب کون گزریا تبری موٹی آیا جو کڑو بھی لڈیو پہ بسترو بھی گرم ہو وضو کرے متھے روانہ تھیا ارڑہن سال کا پو موٹی آیا تا دیر ہیٹ ادریا جو وضو جو پانی انیا حل سبحان اللہ سبحان اللہ تو انہ کافر چھا چاہیو دریا ماں مو اندر کرے او عبدالقادر ایڈا کوڑ نہڑ یہ بکو تھی دو آچا جو تا ارڑا سال متھے ونجے ہیٹ وری پنج منٹ یا پندرہ منٹ گزر ایڈا کوڑ نہڑ حضرت پیران پی رحمت اللہ علیہ فرمائن تھا او کافر کٹا ما کوڑ کو نہ تھو ہڑا محمد کریم جو بچڑو سچو سید آیا اللہ پاک کے طاقتا جے کرے اعتبار نہ تھو اچئی تو خدا توکھے بھی کرے نکھاری دو یہ کرے وہ کافر پاجے گھر روانو تھو پیران پیر لٹھ کھڑی خطبو بیٹھو دو پڑے اے جیے جو پاجے گھر جے ویجو ویو دا گھر جے دروازے تے ایکڑو میر بار مچھی جھڑیو بیٹھو آ مچھی وٹھو مچھی وٹھو مچھی خرید کیو مچھی خرید کیو انہی کافر جو اجو مچھی تھا کھاؤں با گھنے جی آ چے ٹکے جی آ یا روپے جی آ وا مچھی وٹھی پاجی زال کھے ڈنئی اے وارو کر مچھی اکھے چھل پوڑ تیار کر آن باہر ونیا تو شہر بغداد کا باہر پانی جی نہرا انہی نہر میں شنان کیا ویجی اچا کپڑا مٹایا دھوتی کھیو تو اسی تے مانی پچایا تے مانی کھائندا سے مائی وچاری وا کھٹ تے کھڑی کرسڑ کرڑی رکھی کھٹ تے رکھی تھاو مرن شروع کئی ہن پان سا مجا دا تیل میٹ کپڑا دھوتی کھیا شہر کان باہر اکڑی پانی دی نہر پہ وڑی متھے میں میٹ وجی کرے اندر جو گت ہنے پانی میں گت ہنی کرے تھوڑی دیر تے پانی متھے تے وجی یہ جو باہر نکتو ٹریشن مٹل جی ہوئی کون سمجھو ٹریشن مٹل جی ہوئی منا مردما چو مردما ڈاڈا چو مردما ڈاڈا چو مردما وار وڈا تھیا مچھو الائے کانے ویوں ڈاڑی تگے کوڑی دو ہوا ہوئی کان باقی مچھو ہے بل صفا لسو تھیو وار ہی جو سگیوں نانگو ہی دے بندے ہارے ہی دے بندے ہارے دل میں چیز بڑا ہوئی اس تو پرسو ملو ہی چھاتی جو جوگی تھیو ہے اتی دل میں سوچیں یہ پیٹھوں کرے ہی دے نہارے دل میں ہو جیسے تا آئے ہاں تا فلانو پر جو نہارے دکڑو پرے پاسے کا ہمراہ بوس کیجے پٹکے سا گھوڑے تے چڑھو پیو اچے نٹھائی تماشا لا نوجوان کار جھنگل میں بھی جیا پٹکو پانجو پھاڑے ادو ہیٹھا بدائیس ادو بتھوں ورائیس جے اما مکھے دعا کئی ہی تو کہ اللہ پاک جھنگل میں لال کار ڈیاری دو بس تیوے گھوڑے تے ویارے گھوڑے تے صدو گھوٹھائیو
کپڑا بپڑا وٹھی ونی مولی نظر مند کے ورتے تے مولی صاحب نے کا پڑ بنا دیر دی دے سبحان اللہ جو سبحان اللہ مولی صاحب جو بگہ میں ٹکڑ بھجی پیو نے کہا جا چھوہرا بھی ملیا 500 روپیہ بھی ملیا جو سبحان اللہ سبحان اللہ نکاح پڑھائی نکاح پڑھائے نہ کہ کوار کرے رہا ہے موجا دوستو عزیزو بھاو تا پان بارانی جا مانو آیو سمجھو تا تا سال ڈیڈھ میں بار تھی دو آ موجا دوستو نے مائی کے ہکڑو بار وڈو تھو وری بیو بار وری وڈو تھو وری ٹیو بار وری وڈو تھو وری چوتھو بار تا تا ان کی ست بار ان موجا دا گھوڑے وارے موجا وا کہ موجا وا ڈاڑے جو کہ مو گھنا بار ست بار جمیا موجا دوستو جو من ست بار جما تانے مڈڑی تھی وئی ایکڑے ڈہارے خیال کئی تو وری بھلا ونی ویٹی اچا پار پاجے ماٹ سا تھانن سا گوٹھ جو بیو مٹے ماٹھانیو گدے ہنے ملک ہی بیو شہر ہی بیو ان سا گجی کرے وری شہر کا بار کڑی نہر میں ویا مائر بھی ایکڑے پاسے بھی پاجا وارا دھوتا ہن بھی چھا کیو جو پاجے جسم میں میٹ میٹ وجی انی نہر میں اندر لگی لگن کا بعد میں پانی تھوڑو چھلکائی چھلکائے جو باہر نکلے سبحان اللہ دسے تو موارو کڈو اوے لٹا اوہ دھوتی ساگے واہ جے کپتے پیاہن اوے مچھو بھی اچھی ویر چوٹی بھی اچھی ویا جے کو اگے مرض ہو مرد ہو ساگو مرد تھی ہوا دل میں چی بڑا خواب ہو جا یہ چھا تڑ تکڑ میں اوہ کڈو بھی کھئیں گوڑ بھی بدھائیں کپڑا بھی پاتائیں بھجے بھی پوئتے بھی نہارے مدہ گھوڑے واروں ناچے سبھی جو سبحان بھجے بھی پوئتے بھی نہارے مدہ گھوڑے واروں ناچے آخر کار موجا دوستا جیے جو گھر میں پہتو ستن بارن میں بکی بار کو سال اچھا ہوں دا جیے جو گھر پہتو انجا جو نہارے تو مچھی کھٹا دے پیا مائی جے ہاتھ میں بہارو آ تھا منجے بللا تیاری پی کرے مڑ سکے تھی چوے موا ماریا ادھما موٹو اچھا شنان کئی الائے کون ہانے تا مچھی رکھیو آ جلدی کیا موٹی آیو آ زال کے چی تو کے خبر کانے کا چیل تا مجھے صورت ہی کرے بھئی چھا گالا جی ست بار جڑے آیو آیا مائی تھی جی چھتو جو اچھا جی چھتو کو نہ جو آیا اللہ سچو اللہ جو رسول سچو مسلمان جو مرشد عبدالقادر جیلانی سچو نارے پیر سبحان اللہ تچو سبحان اللہ سبحان اللہ او مجا دوستو زال کے جی چھڈ مچھی کے چھڈ بہارے کے حل تلی پیران پیر کا معافی گھراؤں مجا دوستو بچا مار وٹھی کرے پاجے زال سودو وگرے حضرت عبدالقادر جیلانی جے درگاہ دے آیو وا اجا جو مسجد میں داخل تے تا اجا پیران پیر معراج جو قصو بیٹھو دو بیان کر سبحان اللہ اجا وہ قصو ہلے پیو سامو پیران پیر جی نظر پئی پان فرمائل تا نے خبر اللہ کے طاقت آہے یا نا تھوڑے ٹائم ما گھڑو کرے گھنے ٹائم ما تھوڑو کرے پر تو کے منہ کو نہ منجایو تو کے گھوڑے وارے منجایو پیران پیر کے جے قبلا ما جا اے بنا گھاڑ جا ہنے مو توبہ کئی مو کے کلمو پڑھائے لا الا اللہ رسول اللہ سبھی تو صلی اللہ علیہ وسلم پیران پیر وٹ مسلمان تھی کرے مرید تھی پیو ما بتوا کے عرض کیا تو دعا کیو ان تبلیغی جماعت وارن کے ان وہابن کے خدا کرے کو گھوڑے وارو ملے نے سبحان اللہ حضرت پیران پیر جناب دستگیر محبوب سبحانی قطب ربانی شہباز لامکانی سیدنا عبدالقادر جیلانی سب چو رضی اللہ تعالیٰ عنہ انہاں جو لقب محی الدین چاہے سے لقب دا
دین کے جیاری دڑ حضرت پیران پیر رحمت اللہ علیہ کا ایکڑے مانو پوچھو آ اے عبدالقادر جیلانی دیو خبر اوہاں جو محی الدین لقب چھو پیو آ پان فرمائن تا ماں ننڈڑو آیا مدرسے ماں پڑھو پیو اچا نوجوان آیا انیا فارغ و تحصیل کو نتھو آیا مرستے میں ہکڑو مکے پوڑھو نظر آیو واٹ تے کریو پیو آ کمزور آ کپڑا ہن جا پھاٹل ہن وار ہن جا ٹڑل پکھڑل ہن تمام ڈبرو آ جسم تے رگو کھل چڑھل آ ہڈا ہن جا نکتا پیا ہا ضعیف آ ہن کے لکیے میں صاف پھاتو پیو آ ماں جمل ہن جے بھر ماں لگیو آیا او پوڑھو تو مکے تے او عبدالقادر مو بیمار کے اتھار اے عبدالقادر مو بیمار کے اتھار تو صحیح غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرمایا تھا مکھے رحم آیو مو ان پوڑھے کے بیمار کے کمزور کے باہ کھا وٹھی اتھارن جی جو کوشش کئی ہتھ وجھن جی دیری ہتھ وجھن سا نوجوان تھیو ائی بالکل باڈی بلڈر شیر تھیو چنگو بھلو تھیو ہن جی کاڈے وئی بیماری کاڈے وئی پوڑھائے پ کاڈے وئی کمزوری کاڈے وئی ڈبرائے پ حضرت پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا مکھے تھوری حیرت لگی تہی جنا بھوتا تلسما دیوا آئے جا اگارو بیمار ہو پوڑھو ہو ضعیف ہو کھل میں مو پہ ہتھ وجھن سا نوجوان تھی ہوا حضرت پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا توں کیرا بیمار ماں چنگو بھلو تھی ہوا پوڑے ماں نوجوان بن جی ہوا او شخص پیو چوے عبدالقادر ماں مانو نہ ہیا ماں آدم جی اولاد نہ ہیا آؤ احسان نہ ہیا پر جن بھوت بھی نہ ہیا حقیقت میں ماں محمد کریم جو دین آیا نبی جو دین کمزور تھی ہوا مانو نمازوں چھڑے رنیو آیا مانو سنت ترک کرے چھڑیا مانو شراب نوشی شروع کرے رنیا مانو زناؤں کرنو شروع کرے رنیو مانو بے حیائی جا کم شروع کرے رنیا تا جے کرے محمد کریم جو دین کمزور تھی ہوا تو مکھے ہتھ ودھو آ یہ سمجھو تو محمد کریم مجھے دین کے زندہ کہو آ او عبدالقادر تو عبدالقادر کو نا تو محی الدین آ یعنی دین کے جیرو کندڑا پیران پیر فرمائن تارو نوجوان یہ لفظ چیا انہ کا پو مجھے اکھن جی آڈو غائب تھیو ماں جیے جو بغداد میں داخل تھیو سے بچے بچے جی زبانت یا جا محی الدین اجھو اچے وطو دین کے جی آری دڑ یہ خدا تعالیٰ بچے بچے جو زبان تے جاری کرائے شجو ہر ایک مانو مکھے چوے پہتا اچے و تو عبدالقادر جین کے جیرے کرنوارو او مجا پیارا بھاو عزیز ایو بے حقیقت میں پیران پیر جی کرامتا پر ایو بے مجھے محمد مصطفیٰ جو فیضا خود غوث العظم جیلانی رضی اللہ تعالیٰ نے فرمایا ہوا تما جی جو فارغ تھی کرے مدرسے ماں دستار کرے بغداد جے جامع مسجد میں خطیب مقرر تھے سے پہرو پہرو مجھو جمعو ہو پہرو جمعے جے لائے خطبے پانا جے لائے اتھی بیٹھس ہزارن جو مجموعہ جامع مسجدہ بغداد جو شہرہ پیران پیر رحمت اللہ علیہ فرمائل تھا آجو اتھی بیٹھس تو گھنا مانو جسی مجھے دل تے اثر تھو روب تھو مجھے زبان کم کو نہ کہو خطبو پڑی کو نہ سگس وے ہی رہے بیجت الاسرار وارو لکھے تو حضرت پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا ماں مڑی جیے تیے کرے خطبو بے خا پڑھائے جمعے جی نماز پڑھی شام تھی رات جو آدھی رات جو پانچے گھر میں ہکڑے پیر تے بیہی چار ہزار دفعہ رسول اللہ تے صلوات و سلام پڑھم گھنا دفعہ زور سا چو ہکڑے پیر تے چھا پیو چوا السلام و السلام علیک یا رسول اللہ سبھی چو السلام و السلام علیک یا حبیب اللہ ساری رات بیٹھو آیا ابھے پیر بیٹھو آیا بیت اللہ دے موکیو بیٹھو آیا چار ہزار دفعہ سونے نبی پاک تے درود و سلام پڑھو تم جمل چار ہزار دفعہ درود پورو تھو آ بیٹھو آیا سام ہو جو نہاریا تم جی مسجد میں جے میں درود پاک پہ پڑھو سام ہو محراب واری چھت کھجی ویا انیا جو نہاریا تب انہی جہان جو سردار رسول اللہ پہ اچے
چو سبحان اللہ اے نبی پاک علیہ السلام سا چارئی یار گڈ ہا ابو بکر بھی گڈا عمر سائیں بھی گڈا عثمان سائیں بھی گڈا حیدر قرار بھی گڈا پنجو محمد عربیا جیے جو مجھو نبی پاک صلی اللہ علیہ وسلم مجھے سامو آیا پان کریمن مکے وٹھی کرے پانجے جھولیا میں ویہاریو چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ نبی پاک مکے پانجے جھولی میں ویہارے ایں پان فرمائے افتح فمک یا ولدی سبحان اللہ ڈاڑا پیارا لفظ آئے مجھا بچڑا عبدالقادر پانجو وات تا کھولے پانجو وات کھول حضرت پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا ماں محبوبن کریمن جے چون سا پانجو وات کھولیو آ وات جو کھولیم تا نبی پاک علیہ السلام پانجی زبان مبارک مجھے اندر وات میں ودھیا وات میں وجھن کا پو فرمائن تھا اے مجا بچہ تو مجھے زبان کے چوس دے ارے وہ زبان جس کو سب کن کی کن جی کہے اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پیلا کہنجے وات میں زبان آ چو حضرت عبدالقادر جے ڈاڑے چو کہنجے وات مبارک آ ارے جس کی ممبر بنی گردن اولیاء او پیران پیرامت اللہ لے جہنجے کندھ مبارک کھے اللہ تعالیٰ تمام ولین جو جہنجے قدم مبارک کھے تمام ولین جے کندھن کے خدا تبارک و تعالیٰ قدم جے لا ممبر بنائے شدیو مانا اولیاء اللہ جا کندھا ای پیران پی رحمت اللہ لے جا قدم ہا جے کے ولین جے قدم جے متھوں ہا جو پان بغداد جے شہر میں اعلان فرمایا ہوں قدمی ہادہی علا رقبت کل ولی اللہ ہی موچو قدم کل ولی جے متھوں ہا تا 4000 ولی بغداد جے جامع مسجد میں موجود ہا حضرت پیران پی رحمت اللہ علیہ فرمان تھا تا سبنی ولین کندھ جھکایا پر اجمیر میں سوے کوہ پرے کاتھے بغدادا کاتھے اجمیرا ہندوستان میں حضرت خواجہ اجمیری پانجے ملک میں عبادت میں مصروفا او چھاپیو چے بل علا اینی والا راسی اے عبدالقادر جیلانی تو جو قدم بین ولین جے کندھتے آ پر مجھے اکھن تے امتے تے آ اعلی حضرت تو آدھو گال کرے جس کی ممبر بنی گردن اولیاء اس قدم کی کرامت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحم لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام حضرت غوث پاک رحمت اللہ علیہ فرمایو محبوب جی زبان جو مجھے وات میں آئی تو خدا جو قسما امبر کھا ودیک زیادہ خوشبودار ہی برف کھا ودیک تھدھی ہوئی کھیر کھا ودیک لذیذ ہوئی ماکھی کھا ودیک مٹھی ہوئی سبحان اللہ اڑے مجھے آقا جی لعاب کھارے کھوہ میں کرے تو کھوہ مٹھو حضرت قطادو تیر اکھن میں لگے تارو نکری پوے نبی جے دربار میں اچے نبی لعاب دہن کڑی انہ جے اکھے کے گھمائے تا نکتل تارو سجو تھی ہو صحابی جی ٹنگا بھجی پیا نبی کریم فرمائے تھا ابسط رجل کا پیر ڈرگو کر انہ بھگل پیر کے صدو کہو آ نبی لعاب کڑی انہ جے پیر کے لگائے آ تا بھگل ہڈو سولو تھی دونے پیو اللہ تعالیٰ نے خود فرمائے آ
تا اگن ولین جا مرغ بولے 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 ختم تھیا ما عبدالقادر جیلانی جو مرغ قیامت تائی بولی دو رہندو مجھو پکھی قیامت تائی بولی دو رہندو حضرت پیران پیر رضی اللہ تعالیٰ عنہ کے خدا جو قسمہ جہب مصیبت میں صدق ہے وہاں پیران پیر رحمت اللہ عنہ جی مدد کیا شاہ عبداللطیف سنجھانو تھا بیٹائی صاحب منیوس تھا ہکڑا سنجھانا تھا تس پر منی تھا کونن سے اوی سنجھانو تھا پر منیوس تھا لائے نا ہتھو متے کھڑو ہونے ساں سہی حضرت شاہ عبداللطیف کتے بھٹا کتے بغداد بھٹا تے بھی سنتو کرے میرا شاہ مدد کر مہیدین ملی آہی عبداللطیف جو وسیلو این ولی ہڑے حسنی پیر حلی اچی کر کا مار مرید تے میرا شاہ مدد کر اچی اوکھی اویر للہ لگ لطیف چوے بھر پازی اڈے پیر ہڑے اولاد علی شیر کرکا مار مرید تے میرا شاہ مدد کر دان سنی دادی آہیں عبداللطیف جو بادشاہ بغدادی ہڑے حسنی پیر ہادی اچی کر کا مار مرید تے اے پیران پیر خود فرمایا ہوا لو کان مریدی بالمشرق وانا بالمغرب وکشفت عورته لسترتها مجھو مرید سج ابھرن واری جائتے آ ماں سج لہن واری جائتے آ ہزارن میلن جو مفاصلو آ پر خدا جو قسم آ مصیبت میں سڈن مرید جو کم آ پہچن ماں عبدالقادر جیلانی جو کم آ سبھی جو سبحان اللہ ڈاڑے جو سبحان اللہ پاک رضی اللہ تعالیٰ نو پانجی قبر میں تصرف کندو چا کندو قبر میں تصرف کندو حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ نو فرمائن تا پیا تا جے کو بھی مجھے مزار شریف تے اچے پر جے مزار تے ناچی سگے تا صلاۃ غوثیہ پڑھے صلاۃ غوثیہ جی ترتیب پیران پیر ڈسیا اج تو کے دس یارہ قدم ہلو ہر قدم تے چو المدد یا غوث العظم المدد یا غوث العظم پان فرمائن تا یارہ قدم ہلی دعا گر غوث پاک رضی اللہ تعالیٰ نو فرمائن تھا صبح تھی دو تو جو مطلب تھی ویندو حضرت پیران پیر مرشدنا عبدالقادر جیلانی جو سبحان اللہ منی دا ہو سے مجھے پیر جنو کنجو پیرو نا آ مجھے پیر جنو کنجو پیرو نا آ کھوڑ مگر دستگیر نیا انہی غوث پاک جو بھی اہڑو ہی واقعو آ ماں چوس عبدالقادر مہجا حق کہ اماں مو جمعنا کھا گئی لائے شجا اماں کے چاہیے اماں مو جمعنا کھائی ابا کیا کہ مجھے اماں پانجے گھر میں گوٹھ میں شادری ہوئی کہ ہاں نانے وارا سب تو کے گھر میں چڑے شادی تے ہجا ویا تو انجا بالغ بھی کا نہیں اچے ہاں باپو وہ تو اکیلڑی گھر میں ویٹھی ایکڑو بدماش فقیر جے روپ میں پنڑ جے بہانے دروازے تے اچی سائن ہائیں اندراں کو بھی نہ کے آواز کو نہ ملیو تا اندر لنگے آیو تو اکیلی کے رٹھی تا چھوکرڑی اکیلی ویٹھی آ گھر میں کیر بھی کونے پوہو بدنیت سا اندر گھر میں تو نے ودھیو او مجھے اممہ تو کھیتی خوف ورائیو وہ اوچ تو ہکڑو شیح پیدا تھو انہ شیح انہ کے چمبو ہیو چمبو ہنی انہ کے ذرہ ذرہ کرے مارے شجئی تو جے وے جو بھی کون آیو اللہ تو جی عزت سلامت رکھی او مجھے جی جل ام مڑ اوہو ماں عبدالقادر جیلانی جو روح مبارک ہوئیو یا رسول اللہ ماں ہوتی چے بچہ ہاؤ تو نے موجو ہنے کو بحق نہ رہے ہو تکہ کے نیدو علی سائی جیسا
پیار کندو جے سا محبت کندو جے کو علی کے وندو جے کو علی سائیں جے کے بھائیندو انی کے سونو علی المرتضیٰ ولایت دیندو متا تو چوی تا سنی علی کے کون منو تھا اسا جو تو عقیدہ تا قیامت تائیں ولایت ورہائے بھی علی وٹا ایندی دستگیر جو ٹھپو لگندو پو ولی تھیندو تو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ڈاڑے ڈاڑے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ او مجا دوست عزیزو ولایت ورہائیندو علیا تصدیق ان جے متھا پیران پیر کندو اج کر پیران پیر گھنا تھا سڑائن دستگیر بھی سڑائن تھا پر وڈی گال غوث العظم بھی سڑائن تھا پر یاد رکھو مجھے پیر جڑو کہنجو پیر نیا مجھے پیر جڑو کہنجو پیر نادر کھوڑ مگر دستگیر نیا در کھوڑ مگر دستگیر نیا اساں تا ہوں قادری اساں تا پکھے پیائی پیران پیر جے آئے ہوں پر خدا رو قسم نقشبندی سلسلے جو امام حضرت امام ربانی مجدد الفسانی مجا دوستو عزیزو وہ کامل ولی وا جو مجادہ سرہند شریف میں جمے تھو تو پورے ہندوستان میں ساز ختم تھیا جاگو تھا چھا دوہلڑی وجن پھٹو کرے رنو چنگ وجن پھٹو کرے رنو سرندے وجن پھٹو کرے رنو یکتارے وجن پھٹو کرے چھجو تمبورو وجائے تا وجے کو نہ پیو نغارو وجائے تا وجے کو نہ پیو جے کے بھی دنیا میں سازہا لنگھا منگڑہار میراسی کٹے کٹے تھکا پر آوازی کو نہ پیو نکرے مجھا دوست حیران تھیا تا چھا سببا دوہل جو کما آواز کرنو نا سارگی جو کما آواز کرنو یکتارے چنگ تبورے جو کما آواز کرن اے ہترا ساز آواز چھو نہ تھا کڈھن یا گال بادشاہ وٹ پہتی بادشاہ چھو ایے وری کیے ہوں دو ساز ہوں نہ بجے گھرائیں وڈا وڈا گویہ پورے ہندوستان جا ساز گھرائیں اترا سازن جا نالان جو معمولی کے کتے ہی دا مجھا دوستو سب ہی ساز گھرائے سازندن کے تھی وجائے دھک ہنن پیا پھوکوں جن پیا آواز ہی دن کے چاو سبحان اللہ بادشاہ جو کچھ آئے چاہے چاہو کچھ او مجھا دوستو عزیزو مسلمان بھائرو بادشاہ چھا کہو مجھا بھاو عزیز عالم گھرائیں ولی گھرائیں درویش گھرائیں سب نی اچی ڈٹھو تو برابر ساز نہ پیا وجل بادشاہ سلامت کے جو اساں کے کا خبر کا نہ تھی پوے کچھ بھی پتو کو نہ تھو پوے ہکڑی گال سمجھ میں اچی تھی تو اللہ پاک عالم ارواح کھا کو زمین تے اہڑو پاک روح موکلو جے کو انسانی شکل ہونا چی اختیار کیا جے کو محمد جے شریعت کے نئے سر جیرو کندو جے کو مجدد ہوندو انہ جے فیض جی برکتا جو دنیا تا ساز ختم تھیو جاچا کہیوں گولیوں گولیوں تا حضرت امام ربانی جاؤ ہو جے بھلی جائیوں مائروں سدیوں صالحن ماشر جے میدان میں انہن نا جملن باقی بین ویچارن او جاگا اجایا کیا مجھا دوستو عزیزو او نقشبندی سلسلے جو امام قادری نہ ہے نقشبندیا پر انہ بزرگ پانجے مکتوبات شریف میں لکھو آ تا قیامت تائیں جے کا ولین جی لسٹ ٹھن دیا حضرت علی جے ہتھا ایندیا اہل بیت الوٹا تھیندی پیران پیر وٹ ایندیا پو پیران پیر صحیح کندو آ اوہو ولی تھیندو آ
मां त पंहिंजे पीर जी तारीफ़ कंदुसि तव्हां बि कंदो ॿियो बि को कंदो पर मज़ो इन में आहे न जो मुंहिंजा दोस्त नक्शबंदी सिलसिले जो इमाम आहे पर हक़ जी ॻाल्हि खे तस्लीम थो करे पियो मुंहिंजा दोस्त हमेशह कानून इहो अथव त फज़ीलत वारो ई फज़ीलत वारे खे सुञाणंदो आहे ॾाढे त ॻाल्हायो फज़ीलत वारो फज़ीलत वारे खे सुञाणंदो आहे चोर चोर खे सुञाणंदो आहे बदमाश बदमाश खे सुञाणंदो आहे मवाली मवाली खे सुञाणंदो आहे मौलवी मौलवी खे सुञाणंदो आहे फज़ीलत वारो फज़ीलत वारे खे सुञाणंदो आहे वाह इमाम रब्बानी तुंहिंजे फ़ैसिले तां क़ुर्बान वञा अहिड़ो फ़ैसिलो फरमायो थी तूं पाण फज़ीलत वारो आहे त सोहणे पीरान पीर खे बि सुञाणे थो कन माण्हुनि जी दुश्मनी पीरान पीर एॾी दुश्मनी जो सैयद ई नथा मञनि ॿियो त चयो सैयद ई नथा चवनि माज़ अल्लाह तोखे ख़बर आहे सोणो अब्दुल कादर जीलानी रज़ी अल्लाह ताला अन्हु मुंहिंजा दोस्तो हसनी ऐं हुसैनी आहे छा हे चओ मुंहिंजा दोस्तो हज़रत अब्दुल कादर जीलानी जे बाबे जो जेको सिलसिलो नसब आहे न साईं उहो इमाम हसन सां थो मिले वरी जेका अम्मा जीजा हे नानाणो सिलसिलो सो सोहणे करबला वारे हुसैन सां थो सिंधी में छा चइबो आहे तांजी पेटे पट छा तांजी पेटे पट हे जेके कपड़ा थी न सही हिन कपड़े में जेकी डिघी तार हूंदी आहे मुंहिंजा दोस्त हुनखे तांजी चइबो आहे ऐं जेका सोढ़ी तार आहे बर वारी उन खे मुंहिंजा दोस्त पेटो चइबो आहे पोइ कॾहिं कपिड़ो अहिड़ो हूंदो आहे जो हिकिड़ी तार सुट जी हूंदी आहे हिकिड़ी तार मुंहिंजा दाका ॿी हूंदी आहे पर जेकॾहिं मुंहिंजा दोस्त ॿई तारूं हुजनि पट जूं त हुनखे चइबो आहे तांजीअ पेटे पट छा चइबो आहे हुनखे तांजीअ पेटे पीरान पीर रहमतुल्लाह ले तांजीअ पेटे पटा अबो बि सैयद आहे त अम्मा बि सैयद आहे चओ सुभान अल्लाह अबो हसनी आहे त अम्मा हुसैनी आहे मुंहिंजा दोस्त अज़ीज़ो जेकॾहिं पीरान पीर दुनिया जे तख़्ते ते सैयद नाहे त पोइ केरु ॿियो सैयद आहे सोणो शाह लतीफ़ चवंदो आहे मीरा शाह मदद कर मुहीदीन मिली आही अब्दुल लतीफ़ जो तूं वसीलो ऐं वली हाणे हसनी पीर हली अची कर का माड़ मुरीद ते मीरा शाह मदद कर दाह सुनी दादी आही अब्दुल लतीफ जो तू बादशाह बगदादी अरे हसनी पीर हादी अची कर का माड़ मुरीद ते मीरा शाह मदद कर अची औखी वेर लिल्लाह लग लतीफ चवे भर पाजी अडे पेर ओ औलाद अली शेर औलाद चओ भला वगड़न वारा औलाद अली शेर करका माड़ मुरीद ते वाह सोहणा लतीफ़ तो लख जो बैत चई छॾियो आहे अहिड़ो फ़ैसिलो करे छॾी चओ त पीरान पीर सचो सैयद आहे ॾाढे चओ सचो सैयद आहे त मुंहिंजा आदड़ा मां तुंहिंजे ख़िदमत में अर्ज़ु पिए कयो त ॾिसो न तव्हां ज़रा थोरो नक्शो फेराए ॾिसो अलाह ताला जो क़ुर थो चवे जेको मोमिननि जे रस्ते खे फिटो करे ॿियो अख़्तियार करे जाॾे वञे थो ॾेसि धुको छॾियो वञे भली जाॾे फिरियो आहे होॾे फेरायोसि ख़ुदा ताला फरमाए थो मां हिनखे दोज़ख़ में विझंदुसि सात मसीरा बुरे रस्ते ते थो हले बुरी जॻह न जी आहे मोमिननि जो रस्तो नसीब शल ख़ुदा करे चइनि जा खे मञण वारो नबियनि खे मञण वारो सिद्दीकनि खे मञण वारो शहीदनि खे मञण वारो वलियनि खे मञण वारो इहो थी मोमिननि जो रस्तो हाणे मां तोसां वाइदो कयां त चइनि जो ज़िक्र करे दुआ करे जी कंदासीं हाणे अॻिते तव्हां दुरूद पढ़ंदा हलो फ़क़ीर जी ॻाल्हि ॿुधंदा हलो सभई चओ सलाहु अलह कया या रसूल अलाह वसलम अलह कया हबीब अलाह मिन नबीयीन सभ खां पहिरियां नबियनि जी ॻाल्हि अचो त नबियनि जे सरदार जी ॻाल्हि कयूं त सभिनी जो ज़िक्र थी वेंदो असांजे मुर्शिद करीम
حضرت پیر سائیں سوریہ بادشاہ کے ایکڑے فقیر چیو سائیں بگدرا مٹھ میں نہیں داں چھا چئی پڑ کھلی دینو فقیر چو سائیں چھو کھلیو پڑ فرمتے پہا کوئی غلط جیسے کیے بھلا سمجھایو تواں بچاو دا ہن بگدرا ڈاڈے تے چو بگدرا مٹھ میں تواں بچاو تھا نا پر مجھے مرشد تو چوے تنے پہا کو غلط تھا فقیر چو قبلہ کیے بھلا بگدرا کیے ایندا چے ول کھنی پٹ تے سبھی گدرا ہتھ میں یہ صحیح ول کے کھنی لونو دے ول کھنی چکے متھے پر تے سو گدرا ہتھ میں مانو چا چندا بابا پنج انگریوں برابر نہ ہیں آئے نا صحیح پیسے سورے تو چوے نا یا بپا کو کوڑو قربان اللہ دے ولین دے نظر تا صحیح پنج انگریوں برابر ہن پڑھ فرمت ہاو برابر ہیں برابر نہ ہیں جو سیٹلیوں ہن پر جے ترنی چینی کے کھنی نیوڑ تکرائے تا پنجے برابر آئے تو تو غوث لازم فرمایو آ تو جے کرے کہیں بھی مزید تے مصیبت اچے قرض نہ تو لہے بیماری نہ تھی لہے کے سما نہ تھی جان چھٹے ظلم میں پھاسی ہوا کہیں جو حق پھبایو ہوا کئی پریشانیوں ہن پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا مجھے مرید کے کھپے آدھی رات جو اٹھے برکاتو نماز غوثیہ جی نیت کرے نفل پڑھی عراق وارے پاسے جانے عراق واوڑے یارہ وکھوں ہلے ہکو مرے جان یہ یارہ قدم ہلے یارہ نی قدم انتے ہلن دے چوے یا غوث چھا چوے یا غوث راڑے چو چھا چوے یا غوث پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تھا یارہ قدم حلی یارہ بیرا مکھے سڈ کرے جے کا بھی دعا گھر دو پیران پیر فرمائن تھا قبول تھی ویندی معلوم تھو تے سڈ کرن جو دس پیران پیر پان تو دے پیو معلوم تھو تے اللہ دے ولی نے کے سڈن گناہ پر چھا کرے سڈبو اللہ کرے نہ سڈبو اللہ جو پیارو سمجھی سڈبو چھا سمجھی سڈبو ڈاڈے جو چھا سمجھبو اللہ جو پیارو آ یا نیت کرے سڈی دے رب چوندو تو مجھے پیارے دے آیو آ ماں رب تو جا بیڑا پار فرمائے تو چجا پیو رب العالمین شل تواسا کے ولی انجی محبت نصیب فرمائے غوث اعظم جو سچو مرید بنائے ماں تاں کہ یہ بھی گال بدھایا نقش بندی سحر وردی چشتی قادری اویسی جے کے بھی بزرگن جا طریقہ ہن پانجے پانجے حساب سا دھار دھار طریقہ ہن پر سبھی چوندا ہن اسا پیران پیر جا مرید آہوں چھو تا پیران پیر پیران پیر مانا سمجھو تا پیران چو چو پیران ہکڑو تا پیرا ہورن جو ہکڑو پیرا حالا جی جماعت جو ہکڑو پیرا لواری شریف جے جماعت جو ہکڑو پیرا بھٹائی صاحب جے جماعت جو ہکڑو پیرا کلندری جماعت جو پر پیرن جو پیر وری سبنی پیرن جو بھی پیرا سجے جہان جے پیرن جو پیرا جاتے کو پیر تو کے ملندو خدا جو قسمہ غوث اعظم جیلانی طریقے کا باہر تو کے نظر کو نہ ملندو الحمدللہ اہل سنت جا سبھی پیر سون چو ماشاءاللہ اہل سنت جا سبھی پیر بھلارا اہل سنت جا جما سمورا پیر نیک صالح پر ان سبنی پیرن جو فیصلو آ اسا پانجے پانجے جماعت جا پیر ہوں پر پیران پیر وری اسا پیرن جو بھی پیر آ چو سبحان اللہ ہندوستان وارن جی بھی بدھا چین جاپان جرمنی امریکہ ایران وارن جی بھی بدھا سندھ سیلون سیون وارن جی بھی بدھا سارے جہان جی بدھا پر ماجری پانجے بانے تے راضی تھی پوندو ہاں تے مجھے بانے جے کنن میں بھی ایترو پاور ہوں دو آ جو عبدالقادر جیلانی ویٹھو بغداد میں ہوں دو آ پر پوری دنیا جے مریدن جو فریادوں بدھندو آ چھو بدھندو آ جو ہونا جا کن ہانے کہن جا کن تھی آ
اللہ جے قدرت جو مظہر بن جی ویا اللہ تعالی جی ذات با برکات فرمائیں دعا جی ماں سجے جہان کے دسندو آیا مشرق وارن کے دسندو آیا مغرب وارن کے دسندو آیا شمال وارن کے دسندو آیا جنوب وارن کے دسندو آیا عرش وارن کے دسندو آیا ستن زمینن جے اندر جے کو آ انہی کے بما اللہ دسندو آیا اللہ تعالی فرمائے تو یاد سن جی طاقت مکھے بے کہیں کان دنیا مجھے حقیقی طاقت پر جے کو مجھو بانو کامل ولی ہوں دو آ ویٹھو پانچے گھر میں ہوں دو آ سجے جہان جے مریدن کے این دسن دو آ جے رائی جو دانو تری جے متھا پیو ہوں دو آ اللہ جی طاقت پانجی چو اللہ جی طاقت ڈاڑے جو اللہ جی طاقت پر ولی جی طاقت اللہ جی دنل ولی جی کانجی ڈاڑے جو کانجی دنل فرق تھیو متا سبانے کو توا کے چے اللہ بھی پرے خان دسے پیران پیر بھی دسے اللہ بھی پرے خان بدھے پیران پیر بھی پرے خان بدھے او بھئی ہک جہڑا چھا چو نا شرک کونے انہی جے کرے کونے جو اللہ کے کھایا طاقت ورتی کانے ولی اللہ جے درتاں ورتی فرق تھیو صلات مجھے سائیں تے بلند آوازا اللہم صلی علی سیدنا و نبینا و مولانا محمد و آلہ و صحابہ و بارک وسلم ڈاڑے بلند آوازا ڈاڑے ہکڑو مسئلو توا کھا پچھا تو ولی سچا گالائیں دان یا کوڑ کوڑ گالائے تا ولی کیا تھے کوڑ گالائے تا ولی تھی دو ہی کونہ چھو تا کوڑو ولی نہ تھی دوا بے نمازی ولی نہ تھی دوا شرابی ولی نہ تھی دوا مجا دوست شریعت جو مخالف ولی نہ تھی دوا اللہ جے راہ کھا تھڑیل ولی نہ تھی دوا ولی ہوں دوا جہاں جو پیرن کھا متھے تائیں متھے کھا پیرن تائیں سجو اتھن ویرن کھائن پیرن رسول اللہ جے سنت مطابق ہو جے مولانا استاد سادی فرمائے تھو تا جے کو رسول اللہ جے رستے کھا ہکڑی وکھ باہر ویندو ہکڑی وکھ او ہکڑی وکھ باہر آلنوارو کدے ولی نہ تھی دو حضرت پیر سائیں محمد راشد روضے دھنی رحمت اللہ علیہ کے ہکڑے مانو چو تو ولی اچھا کے چے بوا ولی جی نشانی کہڑی آ پان فرماؤں تو ولی جی نشانی آئے تا رسول اللہ جے سنت تے عمل کرے مانو چو کہ بلا بھلا اڈری دیکھارے اڈامی دیکھارے یہا کرامت دیکھارے جو اڈرے پان فرمائیو تو اڈامن کرامت نہ ہے مکھیوں بھی اڈامن تھوں کاو بھی اڈامن تھا گیرا جھرکیوں بھی اڈامن تھوں اڈامن کا کرامت نہ ہے کرامت انی جو نالو آجو محمد مصطفیٰ جے طریقے تے حلی دیکھار جے کرامت اللہ علیہ فرمائے تو جے کرے کہے مانو جے تری جے متھا تری جے متھا رائی جو دانو رکھ جے تو ان جے اکھن جے آڈو ہوں دوا رائی جو دانو ہے نجے اکھن خان پرے کون ہوں دوا یعنی ہو ڈسن وارو پانجے تریت رائی جے دانے کے ڈسن دوا پیران پیران مت اللہ علیہ فرمائے تو اللہ جو سجو ملک مہجے آڈو این آجے رائی جو دانو ہو جے ہنے تاں جو لائے کہڑو عقیدو پیران پیر سچو لائے کوڑو اجو غوثیہ مسجد واری جماعت کے ڈسے دو چاو ڈسے دو ڈاڑے چو ڈسے دو اللہ جے ولی فرمائے سجو جہان مجھے اکھن جے آڈو ایئے آ یہ رائی جو دانو تری جے متھا پہ ہو جے سائیں برا دے خبر تو مریدن جی کے تری مدد کندو آ پان فرمائن تھا لو کان مریدی بالمشرق و انا بالمغرب و کشفت عورتہ لسترتہا مجھو مرید سج ابھن واری جائتے آ ماں عبدالقادر جیلانی سج لہن واری جائتے آیا ایترو مہی دین ملی آہی عبداللطیف جو تُو وسیلو این ولی حسنی پیر حلی اچی کر کامار مرید تے مولا جی فتوہ ساں تا بھٹائی مشرک تھیو پر چاہو تا بھٹائی سا مشرک نہ ہے چاہو بھٹائی سا مشرک
فرمائے تو میرا شاہ مدد کر داہ سنی دادی آہیں عبد اللطیف جو تم بادشاہ بغدادی حسنی پیر ہادی اچی کر کا مار مرید تے میرا شاہ مدد کر اچی اوکھی اویرا للہ لگ لطیف چوے بھر پازی اڈے پیرا پو اولاد علی شیر کر کا مار مرید تے اللہ پاک جل جلالہ امن والہ جو کلام عربی آیا فارسی آ ڈاڑے گلا پیران پیر ویرا کجوا پیران پیر جی بولی بھی عربی آ اللہ جی بولی بھی عربی پیران پیر جی بھی عربی وہ اللہ عربی میں چے سنت خذ یدی وٹھ مو جو ہتھ یا انت آخذ البیدی تو مو جے ہتھ جو وٹھندڑا بولی اللہ جی عربی پیران پیر جی بھی عربی وری گال ہے اس کو فارسی میں تا دستگیر انت تو دستگیری تو دستگیرا چھا نعوذ باللہ من ذالک اللہ آغا پہنچی بولی بستری وئی چھا چھو ہرگز نہ معلوم تو سجو کسو کوڑو آ چھو سجو کسو زورا سجو سجو کسو زورا سجو سجو کسو اسا یہ چوندا ہو تا اللہ پاک سجے جہان جو مددگار آ چھو سبحان اللہ اللہ کہجے مدد جو محتاج اللہ جی کیر بھی مدد کون کندو آ باقی دستگیر رکھے دستگیر انہی جے کرے چوندا ہو جو اسا ضعیفن جو ہتھ پیران پیر وٹھندو آ غوث اعظم جی لالی فرمائن تھا لوکان مریدی بالمشرق و انا بالمغرب و کشفت عورت ہوں لستر توہا مجھو مرید سجو اتھرن واری جائتے ہو جے میں عبدالقادر جیلانی سجد سجل لہر واری جائتے ہو جا مجھے مریدت مصیبت آچی ونے پیران پیر فرمائن تا سجن کم مرید جو آ پہچن کم ما پیران پیر جو آ اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا دستگیر رحمت اللہ علیہ بھیج پگار ادا دستگیر کہن جو آچو اسان جو آ ڈاڑو جو کہن جو آ ہتھ وٹھن دو آ کہن جو وٹھن دو آ اسان جو وٹھن دو یہ بتوا کے بھلا بدھایا اللہ تعالیٰ جے ولی انجی کرامت حق اولیاء اللہ جی کرامت زور سانچو جیلانی ہو پیرا خدا جو قسم آجے کو سجے جہان وارن جو پیرا مانو چودان باہے حر جماعت جو پیرا اباہے غفاری جماعت جو پیرا اے کھیاری شریف جے جماعت جو پیرا اباہے نقشبندی جماعت جو پیرا اباہے کلندر جی جماعت جو پیرا اباہے بھٹائی جے جماعت جو پیرا اباہے مخدوم صاحبن جے جماعت جو پیرا پیرن جو بھی پیرا اور تو آرے مولوی کے رو دیو بندی منی دا سب سبائی دیو بندی کون منی دا جے کہ ہونا جا مریدہ ہوں دا ہوئے منی دا عبدالقادر جیلانی اوہ پیرا خدا جو قسم آجے کہ روح زمین تے سجے جہان جا ولی ابھی منی دا ہن حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ نو فرمائی دا ہن قدمی حاضی ہی علا رقبت کل ولی اللہ بدی شجو اللہ تعالیٰ جی ذات بابرکات ما عبدالقادر جیلانی کے اوہ مقام فرمایا ہوا جو پوری روح زمین جا ولی مجھے قدم جے ہیٹھ ہوا ہے سبھی جو سبحان اللہ زور سا چو سبحان اللہ جہیں زمانے میں پیرانا پیر اعلان کیو ہو تا قدمی حاضی علی رقبت کل ولی اللہ مجھو قدم کل ولی تے آہے ان ٹائم میں ایکڑو شخص ہو شیخ سنعان جے سکرنڈ شہر جو نالو آ تا سنعان بھی شہر جو نالو آ سنعان جے شہر میں ایک رو ولی راندو ہو انہیں کے بدھائیوں تا عبدالقادر جیلانی اعلان کہو آ تا مجھو قدم کل ولیتیا انہیں کے تھی کھڑائی کھٹی انہیں چاہو تا بینتے آہے موتے نہ ہے بین ولیتے ہوں دو پر موتے نہ ہے کہ مانو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سا گال کئی قبلہ شیخ سنعان تو چوے تا عبدالقادر جیلانی جو بینتے قدمہ پر موتے نہ ہے پان جوش میں جی فرمائن تھا یو اعلان مو پہجے طرفہ کو نہ کہوا
رب العالمین جو مکھے حکمات عبدل قادر جیلانی تجھے متھا رسول اللہ جو قدمہ اے تجھو کل ولیت قدمہ تو اعلان فرمائے ہنے جے کو مجھے ان قدرت جے طرف کا اعلان کے نتھو منے ان جے متھا خنزیرن جا قدم ایندا جے کو عبدل قادر جیلانی جو قدم نہ منی دو ان جے متھا خنزیر جو قدم ایندا حضرت پیران پیر جو فرمایو جوش میں اچی تے انتے ولی جو قدم نتھو قبول کرے انتے خنزیر جا قدم ایندا قدرت مجھے خدا جی ان شیخ سنان اسا 200 مرید گدھن ونجے پیو پچھو لا الہ الا اللہ دے ذکر جی لولی لگی پیا وڈو صاحب کمال ہو ہزارے ہن جا مرید ہا فیض وارو ہو پر پھٹس بے ادبی کیں اتے پیو ونجے کرے گوٹھ دے بھرما لگیو تے عیسائیں دے گوٹھ کھا باہرا خوہ تے مایوں دلا پیوں بھرن ہکڑی نوجوان حسین چھوکری ہوجے ان شیخ سنان جی نظر جو پئی عورت تے تو عورت تے عاشق تھی مریدن کے چیں بابا توا پاجے گوٹھ ماں نہ چوری پٹھو تو ونے مریدن چو کہ ولا تو پیرا صاحب طریقتا ذکر واروا چوے تو مواری پیری وئی فقیری وئی ذکر ویو مجھو تو سجو عشق ہوئی ایمان ہے مائیا مرید بیزار تھی ہلیا دا اے انہ عیسائن جے کڈھ لگو مائی عیسائن چس چھو مجھے پویا لگو چاہی تا ماں تو سا شادی کرن تو چاہیا تو تے عاشق تھی پیو آیا عیسائن چو تا مجھے بابے سا ہلی گال ہا جے بابو تو کھے شادی کرائے تا مکھے اعتراض کونے عیسائن سا گرجی سے دو انہ عیسائی جے گھر ویو عیسائی کے چاہی مجھو فلانو نالو آ فلانو مانو آیا تو جی دھیو سا مکھے شادی کرنی آ ماں عشق میں مرا تو مکھے شادی کرائے عیسائی ڈٹھو تو ونج بھڑا ہیڈو وڈو پیر پھاتھو ماشاءاللہ کم سولو آ بد مذہب نوکری بھی ڈیندا ہن ٹوکری بھی ڈیندا ہن تے چھوکری بھی ڈیندا ہن برگو ساجے مذہب میں جو قادیانی شاہ چوندا ہن اجو تو نوکری وٹھی جاؤں امبن جی ٹوکری جاؤں بھلا نہ تو چھوکری جاؤں بد مذہب ائے کندا تھو ہاڑے وری وہابن بیڑو شروع کیو ا طریقو اگے ہنن جا مرد تبلیغ کندا ہاڑے وری گوٹھن میں بسوں بھرے مایو موکلیو ہن چاو سبحان اللہ ڈاڑے تو چاو سبحان اللہ مائن جو بسوں بھرے گوٹھن میں ونیو تبلیغ ونی کیو ام ہجا پیارا دوستو باطل مذہب ہر طرح سا وار کندو آتا کہیں نہ کہیں طریقے سا مسلمان جو ایمان ضائع کجے بہرحال انہ عیسائی چیو بڑا مسلمان جو ہیڈو وڈو پیر نالے وارو مس پھاتھو آچیں ہاو پیر صاحب شرطا ہکڑو تو کہ دھیا پرنا ہی دوست پر کیڑو شرط اساں جے مذہب میں اچو خدا تعالی شر ایمان سلامت رکھے چو آمین زور سا چو آمین ڈاڈے چو آمین جی اساں جے مذہب میں اچ شیخ سنعان چوٹھی کا مکھے تہا جو مذہب قبول دوستو عزیزو مسلمان بھائرو عیسائی چو تا این جلدی تو ہاو کیا متا پھری ونے چھوکری بھی بھجائے ونے 12 مہینہ اسا وٹ رہو اسا سا کھا اسا سا پیو اسا سا گھم اسا جے عبادت خانن میں مڑن مندرن میں کلیساؤن میں اسا سا عبادت کر جی اسا کہو اسا تو کے پکو آزمایا ہو 12 مہینے تو جو نکاح تھی دو نچو مکھے ہو بھی قبولا انہاں جے خنزیرن جا دھڑ ہوندا ہا شیخ سنان کھے دیندا ہا چھوڑے ون چارے آ سجو ری جھنگ میں چارے وری شام جو موٹائے اچے پر جے کڑے شام جے ٹائم تے کا مادی ویامے تا ان جو پھر کلھے تے کھیوں اچے او مجھے عبدالقادر جیلانی جی گال سچی تھی تا جے کو ماں عبدالقادر جیلانی جو قدم نہ منی دو ان جے کلھے تے خنزیرن جا قدم ایندا ابا اللہ دے ولی دی گال سچی تھی یا نسی چوہا سبحان اللہ او مجا پیارا دوستو عزیزو 12 مہینہ گزری ویا ہن کے پک تھی وئی تسا جو مرید تھیو آ ہنے 12 مہینے ہن جو چھوکری سا نکاح تھیو عیسائی مذہب مطابق جی تھنو آ نکاح میں ہنن جی رسم ہوندی آ عیسائیں جی تے نکاح جو دعاؤں پڑھی خنزیر جو کھیر ادھ گھوٹ کے پیاریندا ہن ادھ کوار کے پیاریندا ہن ہنے نکاح تھیو کھیر کھنی آیا کوار ادھ پیتو ہنے شیخ سنان کے پیارے رہدو خدو خانو خراب پیا کن
جامل ہن پانجے منہ تے چاہن جی کوشش کیا او نو بغداد دے شہر میں عبد القادر جیلانی اعلان کیو تا اج منجو جے کو دیدار کندو اللہ تعالی ان تا جہنم جی بہرام کندو ائی او جنت میں ویندو ہزارن دے تعداد میں مانو پیران پیر جے دیدار لائے ویا ہکڑو شیخ سنان جو مریدا او کو نہ ویو پیران پیر پچھو تو فلانو کو نہ آیو چے او سے او شیخ سنان جو مریدا چوے تو مجھے پیران پیر جی گال سچی ان جو جے کو دیدار کندو برابر جنت میں ویندو مجھے مرشد دوزخ میں پیو ونے ائی ماں وری پیران پیر جو دیدار کرے جنت میں ونیا تا جے کرے جادے مجھے پیر تا دے ماں پیران پیر جے دیدار تے کو نہ ویندو سے حضرت غوثل اعظم جیلانی کے جوش اچیو پان فرمائن تا واہ مرید تو جی سچائی جو مرشد دے لا چوی تو جادے مرشد تا دے ماں عبدالقادر جی لانی بغداد میں آ ہو عیسائن جے گوٹھ میں کھیر پیو پیے انیا منہ تے ہن وٹو کو نہ چاڑھو آ پیران پیر پانو جی ڈک بھرے اچھلائے ہن جے منہ کے ہیو آ سون میلن تے ہن جے منہ کے پانی لگو اولا نہیں پیا کفر مٹی ویو کھیر کو نہ پیتائیں اچھلائے چے یار ماں تے بھلن ہس وری با عبدالقادر جیلانی بھلائی کئی یار جو مکھے کفر کھاں بچایو تھئی ہنے ماں موٹی تھو ونجا مجھو ایمان تا کل ولیت عبدالقادر جیلانی جو قدم آہے مجھے متھا بھی آہے اللہ اکبر یا رسول اللہ حق چار یار یا علی المرتضی یا دستگیر رحمت اللہ علیہ بھیج پاگار او مجا دوستو عزیز و مسلمان بھائرو معلوم تھو تا اللہ جا ولی مدد کندا ہن چو سبحان اللہ کن تھا یا نتا کن چھا خیالا سکرن مارا ہو اولیاء اللہ مدد فرمائیں دا ہر یا نہ فرمائیں دا ہر دسو ہن جو ایمان ویو پہ پر وری بھی پیران پیر رحمت اللہ علیہ ہن جے مرید جے کرے ہن جی مدد فرمائے آخری ٹائم کے بے ایمان تھا کھا بچائے ہن کے ایمان جی دولت وٹھی رنی الحمدللہ اسا اہل سنت الجماعت جو پیر کاملا صلی علی سیدنا و نبینا و مولانا محمد و آلہ و اصحابہ و بارک وسلم علی اللہ تعالیٰ فرما ہدل للمتقین یہ قرآن متقن جلا ہدایتا خدا جو قسما پیران پیر جی تقوی جی گال بدھایا چو سبحان اللہ 40 سال راتن جا گھنا سال زور سات چو 40 سال غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سومہنی جے وضو سان فجر جی نماز پڑھی مانا سومہنی جی نماز پڑھی انہی وضو سان وہی رہندا ہا انہی وضو جی حالت میں پان وی خدا جو ذکر کندا ہا تلاوت کلام پاک درود پاک نماز نفل وغیرہ یو وضو سلامت ہوں دو تا جو فجر جی بانگ ایندی ہی جمل فجر جی بانگ ایندی ہی تا پیران پیرو سومہنی وارے وضو سان فجر جی نماز پڑھدا ہکڑو ڈیہ نہ ہکڑو ہفتو نہ ہکڑو مہینو نہ ہکڑو سال نہ 40 سال راتن جا گزریا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ عشاء وارے وضو سا فجر جی نماز پڑھی چو سبحان اللہ ان خامد ہی کبھی کہڑی تقوی تھی دیا خدا جو قسم تقوی ہی پرہیزگاری جیتا حد کرے چھڑیں پر ماں تو چواں پیران پیر جائیں دے جام ہو چو سبحان اللہ مشہوران تا پان رمضان شریف جے روزے رمضان شریف جے مہینے میں دیا جو کھیر کو نہ پیندا ہا اُنٹریہیں تاریخ آئیں ٹریہیں تاریخ میں اختلاف تھی پیو ہکڑا پیا چون اُنٹریہیں آ بیا پیا چون نٹریہیں آ ہکڑا پیا چون صبح عید آ بیا پیا چون صبح نے روزو آ اچھی اختلاف تھو وڈے قاضی وٹ بغداد میں ویا او قاضی صاحب فتوہ دے صبح نے ٹری ہو روزو رکھو یا عید کہو قاضی صاحب چو مکھے بھی کا خبر کانے ونجو ابو صالح موسیٰ جنگی دوست خدا جے گھر میں جی جا کھا ونی پچھی اچو اج ننڈڑے عبدالقادر فجر جے آزان کھا پو جے کڑے کھیر پیتو آت عید کندا سے جے کھیر کو نہ پیتو آت ٹری ہو روزو رکھندا سے سبھی جو سبحان اللہ
مانو پچھن ویا جی جا اما بدھایو تا عبدل قادر اج کھیر کو نہ پیتو ا قاضی صاحب فتوان جے کھیر کو نہ پیتو ا تے ٹری ہو روز وائی دا سبحانے کدا سے خدا جو قسم اجے مو جم دئی جا ما چو سبحان اللہ چار سال جو تھوا مدرسے میں پڑھو تو اچے قائدو ہتھ میں آ انیا الف بہات آسا وارو قائدو آ بغداد جی گھٹی اما چی لنگھو آ بغداد جے چوسولت گوڑ لگو پہو آ ہزارے مانو گڑو چھا داہل مولوی آہل قاضی آہل عالم آہل پڑھا لکھا آہل شہر جا زمیندار آہل وڈا وزیر بھی تھا ہر بابا گال کہڑی آ چھو گوڑ لگو پہو آ چے صبح کا وٹھی کرے ان بے پہری جے نماز تائیں مناظرو پیو ہلے عیسائن جو ایلچیا چوے تھو او مسا مسلمان بھائرو اواں جے قران میں لکھلا تا تواں جے قران میں لکھلا تا اسا جے نبی عیسی علیہ السلام مردہ جیاری دو ہو پر تہاں جے قران میں تہاں جے نبی جے لا لکھل کونے تہاں جے نبی قریب مردو کو نہ جیاریو آ عیسائی تو چوے تے انما ثابت ہوتے تا اسا جے عیسی نبی جو شان وڈو آ عبدل قادر ننڑو چین سالن جو پچھے تو مولوین کیڑی ان کے وردی دینی آ چے مولوی تے منجی پیا ہن گھنائی ان کے دلیل دلال پیش کن تھا پر او منجے ہی نتھو چے تو قران میں عیسی جے لا لکھلا تماں اب قران میں دیکھاریو تو تہا جے نبی مردو جیاریو حالانکہ حدیثن میں تا کافی ایندو آ تے مجھے محبوب وٹ یہودی سارے مولگو ہکے سارے ٹھکر کرے کوئلہ کرے کھڑی آیو لوٹے میں بند کرے چاہیے یا رسول اللہ ہن میں چاہے نبی سے فرمایو ماں دسیاں تے ہن میں چاہے یا لوٹے واری شے تو کے بدھائے تے ماں محمد کے رہیا ان یہودی چو تے یہ لوٹے واری شے کا نہ گالائیندیا پان فرمایو تو سا نہ گالائیندی ماں محمد سا گالائیندی پان حکم فرمایو او لوٹے واری گوہ گالھائے پھتکار شروع تھیو ڈھکن جو کھولیو تا گوہ وچی متھے کھڑی فسی زبان سا چوے پئی اشھد اللہ الہ الا اللہ واشھد ان محمد رسول اللہ حقا ما شاہدی تھی جا اللہ وحدہ لا شریکا ما شاہدی تھی جا تا محمد برحق نبیا عیسائی چیو لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اڑا واقعہ حدیثن میں گھنائی ہا پر وہ عیسائی بغداد وارو منجے نہ پیو چوی پیو قران میں لکھاریو عیسی علیہ السلام جے لا قران میں لکھلا تموا جاری دو تہا جے نبی لا قران میں لکھاریو تموا جاری دو جے پیران پیر چ تو مولوی تھکجی پیا ہن تے ہاؤ غوث اعظم جیلانی جو عمر 4 سال 5 سال ننڈڑو آ پان فرمایو تو وزیر صاحب کے چو تو مجھے لا او تو چوے تو ماں تو انسا مناظرو کیا چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ وزیر جے کو ہوئے انہ کے بدھائیوں سہی موسیٰ صالح جنگی دوست خدا جو بچڑو عبدل قادر ننڈڑو تو چوے تو ماں تو انہی عیسائی کے منی آیا کی بڑا وارو کو بچھی چو سے صبح آگا شامتی متھو ٹڑکی پیو مولوین جو ہانے مسئلو نہ پیو حلو تھے تب پھاتھا ہانے پھاتھا تا کتھوں تا کم چڑھے نہ سہیں حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ نو ننڈڑو اکتے وٹھی آیا او ننڈڑا نیگر تو چھاب دھائیں دے پان فرمائن تھا عیسائی کے چو تا مطالبو کرے ماں تو پورو کیا عیسائی چو دلیل کھپے تہاں جے قرآن میں آئے عیسیٰ معاجی آرہا تہاں جے قرآن میں دیکھا رہو تا محمد بھی معاجی آرہا عبدالقادر جیلانی فرمائے تو پریکٹیکل طریقے ساما کرے تو دیکھا رہا ہے قرآن جی گال پوہا دلیل جی گال پوہا ماں تا محمد کریم جو بچو آیا غلامن جو غلام آیا اصحابی بھی کون آیا تابعی بھی کون آیا تباو تابعی بھی کون آیا او عیسائی کرے تو دیکھا رہا ہے قبرستان میں گر جی حل جہب قبر وارے جیلا چوی ماں تو کھے اتھارے تو دیکھا رہا مجھے محمد کریم جو شان تو دعا حبیب جے غلامن بچڑن کے بھی طاقت تمام وڈی گال ہوئی موں جو دوستو سبھی مانو عیسائی کے چمبڑی وا حل عیسائی بھی آیو پیران پیر بھی آیو خلق کڈھ لگی تھی اچی تماشو بڑیو جری قبرستان میں آیا تمن پیران پیر فرمایو تما کہ بھی قبر وارے کے کو نہ اتھاریندس متا چوی تکا ٹھگی کرے جیرو پورے آیا ہن ہڑے تو پان قبرستان میں گھم جے کا
پرانی قبر تو کے نظر اچے ہاتھ رکھن تو جو کما اتھارن مجھو کما عیسائی چو دھڑا تھگی تکا نے گولے گولے اہڑی قبر جے متھا ونی بیٹھو سمجھے تے نہ جا ہڈا بغریا ہوندا غوث اعظم کے فرمائے تے نہ کھیو تھا پان ننڈڑا ننڈی عمر جا متھا بھی چون تھا عیسائی گال بد تو جو پیارو نبی چھا چوندو ہو جے چوندو ہو قم باذن اللہ اٹھی اللہ جے اذن سا پیران پیر فرمان تھا اللہ جے نبی جے مٹ مانا ہے عیسیٰ جو وڈو شانا اوہو چوندو ہو کم بے اذن اللہ اوہو طریق مر دیکھے اتھاری دو ہو پر عیسائی ماں کم بے اذن اللہ کو نہ تو چوا ماں تو چوا کم بے اذنی مجھے اذن سا اتھی کھڑو تھی پیران پیر چوندو ہو قبر پھاٹی پئی قبر ماں مانو نکتو او منگڑ ہار ہو جان جے تمہیں سارنگی ہی سردو بجائی دو باہر نکری آئے حضرت پیران پیر جی کرامت رسی عیسائی تو چوے سائی ماں مسلمان تھی دس پر ہکڑو مسئلو بدھائیو عیسیٰ چوندو ہو کم بے اذن اللہ اوہاں چوہا کم بے اذنی انہی میں فرق کہڑو ہوا پان فرمائن تھا موٹ بپا ورہن ہکڑو تا رسول اللہ جو امتی آیا بیو رسول اللہ جو بچڑو آیا جے کڑے مجی زبان ماں نکرے ہا کم بے اذن اللہ تسجو مقام تھی پوے ہا مکھے سب ہو تھارنا کونن کے مو پنجے اذن سا ہکڑے کے اتھاریو آ عیسائی چیو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یو شان مجھے مرشد غوث پاک جو سبھی چو سبحان اللہ ڈاڑے چو سبحان اللہ اولیاء اللہ جی کرامت حق ہے جے کو دستگیر تے ٹوکو کرے تے لعنت ہے ہاں جے کو ٹھٹھو لوں کرے تے پیران پیر کے دستگیر نہیں جے کرے چودار جو اللہ کے کرن کا بچائی او چبرا تو تے خدا دی لعنت ہو جے کہ بھی سنی یہ کو نہ چے وا اسا سنی چودا تو دستگیر اسا سنن جو ہتھ پکڑی دعا چو سبحان اللہ اللہ سے انشاءاللہ توا سا کے دستگیر جو سچو مرید بنائے سچو غلام بنائے سچی ہن جی اطاعت فرما برداری نصیب بنائے یار ہی بن کیو چھو یا غیر اللہ جے نالے پیران پیر جی یار ہی کہ جی یار ہی پیران پیر جی اللہ جو نالو تو کون پیو ملتان میں ہکڑے ملا کئی شادی شادی جا تھو کئی سو گھر ہو سنن جو پان ہو یار ہی جو منکر مٹری تھی وئی مائی تے ہریل ہوئی گوٹھ جو آئی چند بیٹھو یاری تاریخ جو تھی تے مائی کرے ہڈو وڈو کنو مٹھے بھت جو واٹ اللہ دے نیت بادشاہ پیر دے کھڑی کنی چڑی پارے اوڑے وارا فقیر جماعت طالب گھرائے کھادھائی پان بھی کھادھائی ان کے بھی کھارائی ہکڑی پلیٹ ڈھکے مرسلا بھی رکھے ہی بھی سجو ڈی کتھا پنی پنی موٹیو ایمانی آہے چہا آہے کھنی آہے مائی جو کھنی بیت ماشاءاللہ مٹھا مٹھا گاڑھا گاڑھا چاہوارا وہاں تو پانی کون تو تھے وقت گیتا دائی شجو زالا کے چنگی کا تھو آیا کہ آیا بایا کنن مو جو پان پیران پیر جی مرید جانی آیا یار ہی گئی بلا چو حرام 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 کھڑ کھڑ چھو کہ ہن چاورن تے نالو پیو آ غیر اللہ جو اللہ جو نالو کو نہ ودھی چے تے پیران پیر جی یاری تے غیر اللہ جو نالو چاورن تے پیو چاور حرام مائی جو بلا یہ تھیندو آ چا کہ ہاں بالکل جہ تے غیر اللہ جو نالو پوندو سو حرام مائی تو ٹھیک مائی چاور رکھا کھارے ہیٹھا برکو پاتئی بیگ جے کا مائٹر رو آندے کپڑن دی کھڑی نکتی با کاڈے تھی ونجے کہ ونجا تھی ابے دے گھر چھو تھی ونجے کہ ماتے بھی نالو غیر اللہ جو آ تم ملا جی زال کہ جی زال ماتے بھی غیر اللہ جو نالو آ سجا شادی پلی وارا تھا چون تم ملا جی زال تو جی فتوا تے جہتے غیر اللہ جو نالو سا حرام ہن جے یاری حرام تم ماں بھی حرام ونجائے تھی
मुला जो बड़ा फतवा तो बिची में पैजी वही कर्ज खयो है गहल जो वो भी कोन डनो थई कपड़े जो कर्ज खई वो भी कोन नहीं खत कोयो है वो भत जो कुनो उहा देख वाला पैसा भी अन्या लथा कोन लाल क्वार अठे दिहाड़े वने पई मुला जो बड़ा फाटा से फतवा मा माई गई जी तरस तरस ती छा चई तू भी हलाल तैयार ही भी हलाल ये गैर अल्लाह के नाले सा का भी शे हराम का न थीदी बस मां पाजी फतवा के फेराया तो तू भी हलाल आ जो तो बोजो भली नालो हो जई हे चावर भी हलाल हम जो यारी जो नालो आ हलाल किया माई जो मुआ मारया कुछ तो मुसलमान थी हे अब्द रहीम का कोन सुधरदा दुआ कयो तो शादी पली जो मायू मुर्सी कन तके मुला सुधरी पवन जो चौका जी दावत आ मौली साहब तो जी दावत आ छा को दे मुला के पेट में तो वे न पर यो मुला के नाले जो कुकड़ हो सो कोई जो मुला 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 हिलाल या हराम पक पर भला जे यो मुल्ला जे ला जे को कुकड़ वरतो था को बिस्मिल्लाह अल्लाह अकबर हिलाल या हराम डाडे चो है फ मुल्ला तुजे हालते अरे जे बिस्मिल्लाह अल्लाह अकबर करे कुकड़ को हो ऐ नालो रखो मुल्ला जी दावत त हिलाल पर जे बुजादा बकरो को हो बिस्मिल्लाह अल्लाह अकबर ऐ नालो रखो त दस्तगीर जी यारहिया त इते हराम थी थो वने अफसोस आ मुल्ला को दस्तगीर खा मथे थकोला के तुजे नाले वारी दावत हलाल त पीरा लपीर जी यारही भी हलाल आ बकरो कोंदा हो साईं ताज हुसैन शाह वेठो आ जिलानिया बुजुर्गा हन जो खानदान होसफात सा मिले तो 12 महीने वडी यारी कंदा हन अगे घणा साल माखे भी घुराईंदा हाने साईं वाला बिल खणी आ 15 20 साल खान वरी दावत कानडी थन बुजादा साईं वाला जी वडी यारी थींदी आ केई बकर केई फडरू केई डऊ साईं वेठो आ सैयद अहल बैत आ कुरान डई साईं का पुछो तो साईं दस्तगीर जे नाले कोंदा हो या अल्लाह जे नाले कोंदा हो साईं बादशाह का जे नाले दादे जो बादशाह अल्लाह जे नाले अरे देखा शे अल्लाह जे नाले कुसे चो हलाल आ चो चो जोर सा चो छा है अल्लाह जो नालो दस्तगीर जे नियत अचे त हराम मुल्ला आई वरी तोखे कुकुड़ बकर कुई खारा जे तुजे नियत अल्लाह जो नालो त हलाल इन जी माना तू पान के दस्तगीर खा मथे तो समझी खुदा जो कसम आ पीरा पीर जे जुत्ती जे खाक जोड़ो भी तू नाही ओ अब्दुल कादर जिलानी जे हथड़ा खया त बुढ़ा बेड़ा तरी पिया जो सुभान अल्लाह ओ से पाक के मनीदा हो को न मनीदा हो मुजो मुर्शिद रोजे धणी चो सुभान अल्लाह दादे चो सुभान अल्लाह जोर से चो सुभान अल्लाह हजरत रोजे धणी जेड़ो कामिल वली चोदो आ ओ मुजा मुरीदो सिज लथे जी नमाज पढ़ो नमाज पढ़ी यार कुल पढ़ो यार कुल पढ़ी उन यार कुलन जो हदियो ऐ नजरानो पीरन के पीर अब्दुल कादर जिलानी जे रूह के बख्शे उन खा पो जिक्र कयो ला इलाहा इल्लल्लाह ला वक्त मुझा मुरी दो जिक्र कयो क्यामत जे दिहाड़े तवा मुझे कढौ दो मुझो हथ अब्दुल कादर जिलानी जे दामन में होदो पीरान पीर पाण के मुस्तफा तई पहुंचाए जन्नत में वठी वेंदो असा जो तरीको कादरी केड़ो तरीको डाड़ जो केड़ो तरीको कादरी कादरी अब्दुल कादर जिलानी जे नाले सा है अरे वो
مرشد کریما ہکڑو ہرن جو پیر ابا کا جو پیر ڈاڑے جو کا جو پیر ہرن جو پیر ہکڑو سروری جماعت جو پیر مخدوم حالن وارو سروری جماعت جو پیر ہکڑو وری ملتان واری جماعت جو پیر حضرت حسن عالمین ملتان وارن جو پیر ہکڑو جو وری پیر کلندر شہباز کلندری جماعت جو پیر ہکڑو بٹائی جو پیر ہکڑو لواری وارن جو پیر پر عبدالقادر جیلانی پیرن جو بھی پیر مجھا دوستو عزیزو اج کا 300 سال اب جی گالا چو سبحان اللہ 200 300 سال سم یاد کے چٹو راہ پر اندازو 200 سال کا متھیا 300 سال کا گھٹا انی درمیان جی گالا مجھا دوستو اوہو زمانو اج زمانے میں لاہور میں رنجی تسنگھ سکھ جی حکومت ہوئی کہ جی بابا ڈاڈے جو سجے پنجاب تے سکھن جی حکومت ہی ائی جو کو سکھن جو سردار ہو ان جو نالو ہو رنجیت سنگھ انہی زمانے میں لاہور میں ب گھر رہا ہن پاسے مسلمان جو گھر رہا ہن پاسے سکھ جو گھر رہا ان سکھ شادی کیا مسلمان جی نیت خراب تھی پئی مصطفی فرمائے تو تجھے پاڑے میں کافر ہو جے تب ہن جو حیا کجا سبحان اللہ چا پاڑے میں کافر ہو جے کافر دے گھر میں بھی بچھڑی نیت نہ کجا اسا تو مسلمان مسلمانن دے گھرن دی بے حرمتی کیتی تھا مسلمانن دی عزت لوٹے تو پیو اللہ سے شرع سا دعا ہدایت فرمائے جو آمین مسلمان دی بدنیت ہو جی یا سکھنی جے کا ہے سکھنی یا انی کے ماں پانا دے چھکیا قدرت مجھے خدا جی شادی کا بعد میں انا سکھ پانجی گھرواری کے کھیو پانجے ساہرن سا ملان ستاوڑے تے پیو بنے پر پیادل پیا ونن بینی کے سواری کا نہیں مائی بھی پندہ تو سکھ بھی پندہ وہ چکا باہر نکتا ان مسلمان کے خبر پئی تے ہنے بئی جڑا جھنگ میں ونن تھا پان سا تلوار بھی کھئی گھوڑو بھی کھائی سدھو جی جھنگ میں ہرن سا ملیو پاڑے سری ہا ہک میں کے سجان دا سکھ چو دے خبر مسلمان کاڑے تو ونے جی ماں فلانے گوٹھ تو ونیا مسلمان پچھ تو کاڑے تو ونے جی ماں بھی انہی گوٹھ دے تو ونیا مجا ساہرا ہن مسلمان اٹکل کرے چیو تے یہ گھوڑو مو جو تو جے حوالے آ پاجی گھرواری کے گھوڑے تے کھڑی ونی ماں پیادل تو ونیا تا پیادل نہ ونی سکھ چو ٹھے کو نہ تھو گھوڑو تو جو مالک تو تو پند تھے ماں وری گھوڑے تے چڑھا باقی ہلے بھی تو اے نے تھو ہانے بھلا مو جی گھرواری کے گھوڑے تے پان سا کھیو ہل ماں بھی تو سا گجو تھو ہلا ایں کندے مسلمان دی نیت ہی آو جمنا تکنی ہی نہ ہاں کئی میں سکھا کے شک دکھا سکھا جو تکڑی ہاں کئی دی مسا خیانتا تکو نہ کل دے نا جنہ نہ خیانا تکڑی پڑھا پاڑے سری ہوں تو پیادل تو ری ماں گھوڑے تے تو جی گھرواری پچھا بیچی آگالیو کا داتا لو خیانتا تکڑی گڑو ہوں دھار تکو نو دھار ہو جو تو خیانتا تے سکھ تو چاہی مکھے زمانت دے زمانت جی جھنگ میں کیر زامن گیا ہے جی وڈے پیر عبدالقادر دستگیر جو حد دے چو سبحان اللہ دل بر دستگیر جو ہتھ دے تو مسا خیانت نہ کجا چن سئی پیانو کو دسے مجھو تو جے وچ تے پیران پیر دل بر دستگیر تو جو مجھو سامنا ہندو اچک دم دیر کر کی مائی کے جی رضا گھوڑے تے وے بھائی جڑا گھوڑے تے مسلمان ائی مائی ہن دی سکھنی اگیا ہن کارو سکھ ہنے پیو جمل کھاتے جنگ میں آیا آہستہ آہستہ تلوار کڈی ہن ہی مسلمان تھگی کیا زبردست طاقت وارے نمونے سا ان سکھ کے دھک جو ہیں تے بیچارے جی منڈی نہیں عورت ہے کہ جی خبردار تو جو مرس مری ہو ہن تو موجیاں
ईअं करे वठी घोड़ो भॼाई भॼाईंदो वञे भॼाईंदो वञे भॼाईंदो वञे उहा सिखणी वेचारी मजबूर आहे वेठड़ी आहे पर कमल कमल पोइते पई निहारे वरी अॻिते हले वरी पोइते निहारे हिकु दफ़ो ॿ दफ़ा मुस्लमान चवेसि थो पोइते छो थी निहारी जे पोइते इन जे करे निहारां थी त मुड़ुस त मरी वियो पर ज़ामिन देर छो कई आहे मुंहिंजो ज़ामिन सभो आहे सुभान अल्लाह इहो देर कंदो ई कोन्हे को जल दस्तगीर खे मां ज़ामिन ठाहियो हो मुंहिंजा दोस्त जा माई ईअं सॾु कयो आहे मीरा शाह मदद कर मुझे दस्तगीर दिली मुझा दोस्त दीद माई हर कया ये चवा त दस्तगीर देर छो कया अजा चार कदम अगते कोन आयो आ ते को शख्स आ जे मुह जे मथा कपड़ो आ नीरे रंग जो घोड़ो आ अग्या फिरी आयो आ चवे तो ओ जाहिर में मुसलमान सडाण वारा पोते मोट जे को दस्तगीर के जामिन कंदो आ उन जी दस्तगीर मदद कंदो मां हिन जे मदद जे लाइ बगदाद मां हलियो आहियां अहिड़ी हुनखे हकल मोटी आया उन लाश जे मथां पीरान पीर अची बीहारियुसि हो जेको सुख मारियो हई जंग में حضرت پیران پیر رحمت اللہ علیہ پاجے لکڑ دے اشارے سا ان کے اشارے تو تھا قم باذن اللہ اٹھی اللہ دے اذن سا او سکھ جیرو تھی چوے تو لا الہ الا اللہ لا الہ الا اللہ पाण लकड़ जो इशारो फरमायो तो उते जो ढेर थी मरी वियो सिख खे चयो तो केस थिए तो मुंहिंजो नालो खणजां अहिड़े नमूने सां मूंखे मारियो हई मां ज़ामिन पीरान पीर ॾिनो हो पर पीरान पीर जी कराम सां मां ज़िंदा थियो आहियां हिनखे मूं कोन मारियो आहे हिनखे दस्तगीर जे करामत मारियो आहे मुंहिंजा अदा जमल इहा फ़ैसिले जी ॻाल्हि थी आहे कमल जज चवे तो हाओ बराबर पीरान पीर रहमत लारे जो वड़ियो करामतूं आहिनि उन में 250 घर सिखनि जा हा हज़रत पीरान पीर जी करामत ॾिसी सभई सिख वरी मुसलमान थी विया हो अकेलो ताॻे ई मुसलमान हो पर ॿिया 250 घर बि मुसलमान बणजी विया अदा पीरान पीर बचड़ो कंहिंजो आहे चओ अलीअ जो कंहिंजो बचो आहे जे बचड़े में आ ताकत आ त अबे अली में केॾो मक़ाम हूंदो हज़रत अलीअ जे फर्ज़ंद में हा क़ुव्वत आ حضرت علی المرتضیٰ جے بچڑے میں ہاتا کتا تا شیر خدا میں کتری طاقت ہوندی اسا چوں تھا علی اسا جو امام سبھی چوں علی اسا جو انی امام جا توا سا غلام آیا اللهم صل علی سیدنا و مولانا محمد و علیہ و صحابہ و بارک وسلم ماہی جے کو حوالو دیا تھو یو اڑو آ جو اسا جا مخالف بھی منن تھا سبحان اللہ سبحان اللہ हुननि जे किताबनि में बि लिखियो पियो आहे पोइ अॼुकल्ह जो को ॼट को जाहिल न मञे पंहिंजी मर्ज़ी आहे बाक़ी हुननि जा अकाबिर मौलवी वॾा मञे विया आहिनि ग़ौसे आज़म पीराने पीर रहमतुल्लाह अलैह जे ख़िदमत में हिकिड़ो माण्हू आयो साईं अवाम जा मुर्शिद आहियो अॼु मुंहिंजो अर्ज़ु आहे कहिड़ो बाबा अॼु रोज़ो मूं वटि छोड़जो हली روزو چھوڑان بھی ثواب پان غوس پاک رضی اللہ تعالیٰ عنہ کے فرمایا ابا ہا انشاءاللہ تعالیٰ تو تیاری کر اج مغرب جی نماز تو وٹ پڑھنداسوں ائی روزو بھی تو وٹ کھولینداسوں سبحان اللہ تیاری کر ماں چا تو مرید ہلیو ہو اد کلاک 15 منٹن کا بعد میں وری بیو مانو آیو اے غوس پاک
اج مہربانی کرے روزو موٹ کھولو چھا چوے ہا پیران پیر گل آئے دا چھا فرمائے ہا پیران پیر لگے ابا اج نہ سبانے یا بے دہاڑے اج مو ٹائم دے چھڑیو غسل اعظم جیلانی رضی اللہ تعالی عنہ فرمائن تھا ہاؤ تیاری کر تو اٹ روزو کھولیندا سے پنج منٹ گزریا ہمراہ ہلو اور ٹرو آیو سائی مہربانی کیو اج روزو موٹ کھولیو پر فرمائن تیاری کر تو اٹ ہیندا سے دوستو عزیزو مسلمان بھائرو جمال الاولیاء وارو اشرف علی پان لکھے تو تا انہیں تالیہ مانو آیا ہر ایک شخص دعوت انی اے انہیں تالیہ نہیں مانو ان کے پیران پیر رحمت اللہ علیہ فرمائن تا تو اٹ روزو کھولیں دوست سندن خلیفو آ حضرت علی حیتی رضی اللہ تعالیٰ عنہ وہ ویٹھو آ وہ ڈسی حیران تھیو پیران پیر کے چین بھلا کہہ وٹ وین دے بھی آنا ہن وٹ ایکڑو کھڑڑے جو بیو شہداد پر جو بیو نواز شاہ جو بیو راوتانی جو بیو سانگھر جو بیو سنجھورے جو مختلف علاقہ جا مثال مثال یہ مانو مختلف جگہ جا انہیں تالیہ جڑا ہن جگہ تفا مختلف بدھائیو تھا نیہو ہکڑو آ وین دو بکن مڑائی سب نکے خوش کرے تھا جارے بیا حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمائن تھا اے علی علی بن حیتی ما انن انہ تالی ہن وقت روین دوس پر چالی ہو تو توت بروزو کھولی دوس اج توت بروزو کھولی دوس اللہ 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 جو شان سانجی تھی پان جی جو مسلے تے ویٹھا ہاتھ ہکڑے لمحے جے لا غائب کون تھا ہکڑے لمحے جے لا اتا ویا کون یہ جو ویٹھا ہا ویٹھا ہی رہا بانگ آئیا روزے جو سامان آئیوا علی حیتی روزو کھولائیوا پیران پیران نماز پڑھائیا نماز پڑھی وری سومنی تائیں گڈ ویٹھا ہن وری سومنی جے ٹائم تے تراویح گڈ پڑھیون خیر ہانے سے انہیں تالیہ نمہ ہوں جی کیر خبر ہے جی بیو ڈہاڑو تھو انہیں تالیہ ہی مانو واپس آیا علی حیتی ہر ایک خان جدہ جدہ پچھو ہر ایک چھو خدا جو قسم آکل غوث پاک اساسا روزو کھولیو انہیں تالیہ نہیں مانو چھو تو کل غوث پاک رضی اللہ تعالیٰ نو اساسا روزو گڑ کھولیو پیران پی رحمت اللہ علیہ کہ جی قبلہ ہی چھاہے پیران پی رحمت اللہ علیہ فرمایو تا اللہ جے ولی کے جدہ ولایت مل دیا تا اللہ ہن جے جسم کے لطیف بنائیں دوا وہ ہن جے جسم میں ایہا خدا قوت رکھن دوا جے سج آسمان کھاد متھے بیٹھوا پر روح زمین وارا شاہ پروارا چونتا سا جے متھوا سانگھڑ وارا چونتا سا جے متھوا مجھا دوست بے ملک وارا چوندہ سا جے متھوا پر فرمیتا نی سج کھاب ودھی کا ولی میں قوت ہوں دیا جو ہکڑے ہی ٹائم تے ہر جگہ تے اچھی سکن دوا ہے اہاں تھا چو تا اساجے نبی جو شان متھے آ پر ماں تو چوا اساجے نبی جو شان متھے آ جے چھو جے اساجو نبی تورے تو پڑھو آئے ہو اہاں جے نبی کے قرآن جبریل پڑھائے ہو سمجھو دالا ہے نا اساجو نبی ماں جے پیتا آئے ہو تا تورے تو پڑھی آئے ہو اساجو نبی حضرت عیسیٰ علیہ السلام ماں جے پیتا آئے ہو چاہی انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبی مکہ خدا تعالیٰ نبی بڑھائے موکلوا کتاب نہیں موکلوا انجیل جو مالک آئے ہاں حافظ ہو انجیل جو اہاں جے نبی اکھے ٹریوی سال قرآن اللہ دو جو آیتوں آیتوں تھیں جو جبریل رسین دو ہو تا جے کرے اہاں جے نبی اکھا سا جے نبی جو شان متھے آ حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ نے فرمائن تھا نبی جی گال نہ کر اج بغداد اج شہر میں فلانے محلے میں فلانی عورت کے پٹ جم دو ماں تو کے وٹھی تو ہلا تو کے الف لام کا وناس تئی قران سجو بدھائیں گو سبحان اللہ سبحان اللہ نبی جی تو گال کرے اساجے نبی سا مقابلہ تو کرے مکھے خبر آ بغداد جے فلانے محلے میں فلانی گلی میں فلانے جے گھر میں فلانی عورت کے پیٹا حملہ جمدس بھی پٹر چھا جمدو موسا گجی حل متو تھا حلی بھی ہوں ننڈڑو بار گال ہائیں دو کونے پر ما اللہ جو ولی ہن کے چوندسو گال ہائیں دو تو کہ سجو خدا جو قرآن پڑی بدائیں دو
اساں جے نبی دی گال نہ کر اساں جے نبی دے غلامن دے غلامن دے غلامن کے وڈی طاقت ا عیسائی چو یہ کون تھیندو غوث پاک رضی اللہ تعالی عنہ روانو تھوا ہزاراں دے تعداد میں عیسائی گڈ چان اوتے پہتا بار واقعی ان ٹائم تے جاؤ غسل کرایا ہو پارڑے کے کپڑا پاتا پارایا ویا پیران پیر فرما بار موٹ کھنی چو غسل اعظم دے آڈو آندو پیران پیر رحمت اللہ علیہ دے ہتھ تری تے سینے تے ہتھ رکھیو پان فرمائن تا او لڑا بار وہ اللہ جے کو زمین میں دانا پیدا کندو آ وہ اللہ جے کو آسمان میں قطرہ ہیٹ وسائندو آ وہ اللہ جے کو کنے پانی میں انسان جی سہنی صورت بنائندو آ وہ اللہ جے پاجے نبی تے قرآن نازل کیو آ ماں تو کہ اللہ پاک جے اذن سا چوا تو قرآن پڑھ پیران پیر جو ہتھ سینے تے آ ننڈڑے بار قرآن جی تلاوت شروع کرے دنیا سبحان اللہ بار جا والا ننڈڑو بارا اللہ جو قرآن کے فصیح لفظ میں پڑھ دو رہے ہوا مجھا ادا ہونا پتے سی پارا پڑھا انیا تلاوت جاری ہی عیسائی جی دل بھر جی آئی چون لگو پیران پیر انکا ودی کبیو کرو مرزو مو عیسائی مذہب شریو ما مسلمان تو تا لا الہ الا اللہ محمد الرسول اللہ سبی جو صلی اللہ علیہ وسلم یو اللہ جے ولین جی کرامت حقا چون اللہ جے ولین جی کرامت حقا خدا تعالی شل تعالی تا کے اسا کے اولیاء اللہ جو ادب نصیب فرمائے آمین اولیاء اللہ جے طریقے تے جیارے اولیاء اللہ جے طریقے تے مارے اولیاء اللہ وارو مسلک خدا اسا کے نصیب فرمائے اللہ جا پیارا ہن ان اللہ جے پیارن وارو طریقو سچ تھو جو کچھ بھی اللہ جے بان اسا کے دنو آ وہ بالکل برحق آ قرآن شریف میں اللہ تعالی فرمایو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اے ایمان وارو اللہ کھا ڈرجو ائی جے کہ ما اللہ جا سچا بانا ہن انہن جی صحبت اختیار کرو سبحان اللہ